افتادیم بعدی ساعتای 10 مسکو برادر سر متیم اینا سر داریم بازی را خوشمند و مرحمه شروع نرمه نویسیم رقم خالی هستن برادر عزیز همه کسا خوش آمده برادر و اینا ترینکای توجیکی با سر دادم شروع نه خوشمند و مرحمه شروع نرمه نویسیم رقم های خالی هستن می نویسیم شروع رقم های خالی را می نویسیم برادر این رقم های نمری کارت واتساپ در کامنتر از اکریپیت کردیم خوشمندم مرحمه خوش آمده همه کسا برادر خوش آمده همه کسا برادر عزیز خوش آمده چقدر که گفتادیم بساط 10 مسکو بازی را سر میتیم اینا باز سر دادیم شروع نه خوشمندم مرحمه رقم همه خالی برادر و بازی 300 روبه رفته سه خوشمندم مرحمه می نویسیم برادر و رقم های خالی هستن می نویسیم سلام علیکم علیکم با سلام اکای عزیز شیرینر خوش آمد یکا جون می نویسیم رقم های خالی هستن اکای عزیز لایک ابزا شیرینر می نویسیم برادر و رقم های خالی هستن می نویسیم تمام اکای عزیز رقم 5 اکای عزیز شیرای نر می نویسیم رقم های خالی هستن می نویسیم برادر و همه کسا خوش آمده میدونیم رقم های خالی را میگیریم رقم 1 2 3 4 6 7 خالی خوشمندم مرحمت می نویسیم برادر عزیز می نویسیم رقم های خالی را هستن می نویسیم شیرای نر همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی هستن می نویسیم شیرای نر می نویسیم رقم های خالی هستن می نویسیم برادر عزیز همه کسا خوش آمده اینا بازی را سر دادیم بازی 300 روبله شیرای نر بدریم رقم های خالی را میگیریم خوشمندم مرحمت برادر 300 روبل یک قرطه 1800 روبل رو بگیرش میکنی برادر عزیز بس 300 روبل
نویسیم برادر رو رقم های خالی را می نویسیم بازی را سر میکنیم. برادر 5-6 نفر میفرد شروع نه رقم های خالی را میگیریم. رقم 1 2 3 4 6 7 خالی هست. Anamı taka azizon like galavoy zan şerna şatakat yamzan şerna like 37 şav çashmosh برادر عزیز. وای می دوران odamo برادر efira nav sar dodem. Hozi padelica kardisem vaya sheroinar hozi ama medure da whatsapp padelica kardisem برادر hozi hama kasa medure bacho medure. برادر ama kasa خوش اومدی هم لایک کوی به اسم پابراتسکی میزنه میدوریم رقمای خالی هست میگیریم. Akay aziz جون 70,000 را دیدی اکا جون. در کجا اکا جون؟ در کدام کانال اکای عزیز جون 70,000 را در کدام کانال؟ پچ پوک 04 ده اکا جون. ترینکاتیجه در کانال ترینکاتیجی باشه اکای عزیز جون. ترینکاتیجی 04 برادر عزیز ده هم بازی دیدی اکا. اکا جون تو بگه اکام تر دل چش هست اکای دلیر جون نمیدونم در کدام بازی ده همین گیت تاگان 2 ساعت پیش در همین کانال خودمون برادرو 37,000 وارشتک بود نبوده برادرو میدر اومده بازی میکنه 42 تا 42,000 بود برادر عزیز وارشتک 42,000. بله برادر عزیز وایم کانال خدای شیرینر ترینکاتیجی 04 برادر عزیز. اکای بحردین شیرینر خوش اومدی بلیت 300 روبل اکا جون 1800 روبل ویگرش میکنی برادر عزیز یا بلیت 300 روبل ویگرش 1800 روبل شیرینر خوشمندم مرحبا. اکای دلیر جون خوش اومدی اکا جون رقمای خالی هست میگیری. شیرای نرم کسا خوش اومده لایکای به اسم پابراتسکی میزنه میدوری. اکای کی زاتم 42,000 باری خدمه اکای پارویز جون لایک سی میکنیم اکا جون.
اکای رومیز من زد، اکای عزیز، اکای رومیز زد. واری 42,000 اکای رومیز من زد شیرینا. تمام اکای پردیس جان شیرینار زنده باشی. شیرای نر می نویسین، رقم های خالی هست، رقم 1 2 3 4 6 7 خالی برادر عزیز. خوشمندم مرحبا. شیرای نر همه کسا خوش آمده، میدونیم رقم های خالی هست میگیریم. می نویسیم شیرای نر رقم های خالی هست می نویسیم. می نویسیم شیرای نر رقم های خالی هست می نویسیم. شیرای نر می نویسیم رقم 1 2 3 4 6 7 خالی. بازی 300 روبله برادر، 300 روبله راست برادر عزیز. میدونیم رقم های خالی را میگیریم. نه اکا جانی خالی بازی نایدیم شیرینر فهمیدگی مکایی عزیز جانو نکیم بوز کرگی نیست مکا جون. واتساپ دو چور اکا علی خان، اکا علی خان خوش آمدی شیرینر. اکا علی خان رقم 2 4 اکا علی خان. شیرای نر این همه برادر یتا آمده سین و هم سبب میتونی اکا اکرام رقم سه. اکا علی خان شیرینر تا شیرینری اکا جون زنده باشی. اکا علی خان زور اکا علی خان شیرینر. اکا اکرام رقم سه خوش آمدی اکا اکرام. اکا علی خان شیرینر رقم خوش آمدی. برادر رقم 1 6 7 کی میگیره. اکا علی خان اکا اکرام شیرای نه لایک زده باشه تا.
می نویسیم برادر و رقمای خلاصه می نویسیم. زنده باشی اکل خانه نمو تکشیری نه نمو تشکیل نمو تک اکای علی خانم شیری نه نمو تک اکای اکرام 600 روبل اومد. سلام علیکم. علیکت با سلام اکای احمد شیری نر خوش اومدی. علیکت سلام. شیرای نر می نویسیم رقم 167 خوله خوش اومد اومد اکای اکرام شیری نر اومد سمون. یک شش اکای احمد جان خوش اومد یا بودی. یک شش اکای احمد جان. رقم 7 کی میگیره برادر رقم 7 شیرای نر رقم 7 گیره کارتا را کشین. بله اکای علی خان شه دیگر ندر اومد اکا جون شه پلی قلینگا جمع کرسیم گفت دیگر ندر اومد اکا جون هم تا رفت پلی قلینگا هم باید داد اکا رفت بخیون. بله اکا جون. هفته بگی اکا اکرام رقم 7 هم گرفت. اکای احمد شیرین ارسم تا پرتو اکا جون. اکای احمد سم شما 1200 اومد. چند خط گرفت 600 بلو. بله اکا جون. بله ها اما رقم واسه اکای اکرام رقم 7 نویسونده مینوس کرش. تمام برادر سمی اومد کارترم میکشم اکو. بله اکا علی خان وای هم تا رفت اکا جون همه رقم های خودش میگیرد نستم هم دیگه. اکا اکرام در رقم 7 هم نویسیم. باز میبینیم اکرام 600 اومده گیرم. چند رقم داشت؟ 7 اکا اکرام داره. چند رقم داره؟ همون تمام اکا اکرام شیری نه 3 و 7 اکا اکرام. تمام اکا اکرام بله. سلام علیکم سوزی خوبی. علیکت با سلام اکای شیر علیم خوش آمدی اکا جون. خوش آمدی اکا جون. نه اکای شیر علی شیری نه از رقمو پرای خولی میشه اکا جون. زنده باشه اکای شیر علی شیری نری زنده باشه اکا جون. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوانم باید خط گوش میکنیم.
قبول کن لایک رو اکا. تمام اکای پرویز جان شیر نر زنده باشه برای لایک اکا جان. خوش آمدی. برادر عزیز یه بار میخوام مدقت گوش میکنیم. اکای عزیز رقمی 5 300 روبل داری. اکای علی خان رقمی 2 4 300 روبل داری. اکای اکرام رقمی 3 و 7 9 لولیم. اکای احمد رقم 1 6 800 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 1800 روبل اوشی بدن شو رفتیم رقم 1. شرای نه رفتیم رقم 1 21 تا. رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 12 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 21 تا. رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. برادر عزیز رقم 6 با 21. رقم 5 برادر با 21. رقم 2 برادر با 21. رقم 1 برادر با 21. 4 رقم برادر با 21 واره کاری که خوشمند و مرحمت 900 روبلی. رقم 1 2 5 6 1 2 5 6 شرای نرمه نویسیم. رقم 3 4 7 برادر خوله 900 روبلی واره کی میداره. شرای نرمه نویسیم. مکای شیرالی مکای خرطای کم نو شف اکای پرویز جان زنده باش برای لایک و اکا جان. 1 2 5 6 1 2 5 6 کی رقمش نبرو مادر 3 7 اکرام اکای اکرام شیری نر واره دا مدره اکا جان 900 روبلی اکای اکرام. اکای کی بو نداره رقم کی واره دا نیستش. اکای اکرام شیری نر واره دا مدره اکا جان. اکای اکرام شیری نر رقم چوره که 3 و 7 واره میگه. الو الو سلام علیکم. خوزه اکا جون نازه شکر اکا جون. 3 و 7 واره گفته اکا جون. از وارش اکا جون اکا جون باشد بای میکن بینز معالش گاب نیست اکا جون بذار نمیشه رو معالش برادر عزیز رقم 3 7 4 خولیات. برادر هایش که نمیدره در 4 رقم خرطره میکشم. اکا اکرام نمیدره اکا جون. اکا شیرالیم نمیدره وارده. اکا شیرالی اکا اکرام شیروی نر نمیدره وارده کشم 4 رقم ده. برادر در 4 رقم میکشم خرطره. 1 2 5 6 هم خیلی رفتیم برادر. 1 2 5 6 1 2 5 6 1 2 5 6 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا.
برادر عزیز اینجا 9 تا میسه عبور میخونم با دقت گوش میکنیم. اکای احمد رقم 16 اکای احمد رقم 16 روبل داری. اکای عزیز رقم 5 300 روبل داری. اکای علی خان رقم 2 300 روبل داری. برادر عزیز کسی میزنه پول هم پول برادر 1800 روبل اوش شوا کسی میزنه. رفتیم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 10 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 21 تا برادر عزیز. رقم 6 اکای اکای احمد و ششا و شینر 1800 روبل داری برادر عزیز. برادرم بنویسیم 3 و 7 اکای حسین حسین 3 و 7 اکای حسین 5 اکای عزیز. برادرم بنویسیم رقم 1 2 4 6 خالی اکای شیرالی اکای علی خان اکای اکرام شیرای نر بنویسیم. دو پاپ نویسیم دو اکای علی خان رقم 1 4 6 اکی میگیره برادرو 1 4 6 اکای احمد اکای علی خان اکای شیرالی اکای اکرام بنویسیم 1 6 اکای احمد 1 6 اکای احمد اکای اکرام کنچانسون اکای پنما شیرینر 300 روبل برادر عزیز. یک رقمش 300 روبل ویگرش 1800 روبل برادر عزیز. یک کنش 300 روبل. رقم 4 موندگه اکای شیرالی اکای اکرام شیرای نر مینویسیم اکای اکرام هفتور اکای احمد چند بود 1 6 بود. اکای شیرالی اکای اکرام مینویسیم. رقم 4 اکی میگیره اکای حسین 00 چهارم که میگه عزیز رقم 5 یا عزیز رقم 5 یا الو اکای یک رقم گیرم تو نه 3 و 7 گرفتگیم تو نه 4 هم گیرم تو نه 3 رقم میگیری اکا تمام 3 4 7 اختون اکا معلش ده برادرو هم از 1 6 اکای احمد نیسونده وای عزیز رقم 5 3 4 7 اکای حسین 3 4 7 اکای حسین یا بلا پلو یا پلی کی باشه اکای حسین رقم 4 هم گرفت تمام 9 کنی اکای حسین 3 4 7 هم خیلی تمام با کسیم ندارم دورم هستم دورم اکای احمد جان شیرینه رقم 4 اکای حسین مونگریف اکای احمد شیرینه
همه صندوق شد. شعرهای نه رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم بودی خطبشون شد زنده باشی اکای احمد. اکای حسین رقم 3 4 7 0 0 اکای علی خان رقم 2 0 0 اکای احمد رقم 1 6 1800 روبل داری. اکای عزیز رقم 5 0 0 برادر عزیز کسی میزنه برادر 1800 روبل اوش شود. میریم رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 21 تا. رقم 4 رقم 4 23 تا. رقم 5 رقم 5 10 تا. رقم 6 رقم 6 10 تا. رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 4 اکای حسین نوش چاشی نر بر رقم 4 با 23 1800 روبل دیگه داری برادر عزیز. می نویسیم شعرهای نه رقم های پفتور هم می نویسیم. پنج اکای عزیز پفتور. 5 اکای عزیز پفتور. 4 3 7 اکای حسین پفتور. اکای احمد 1 6 رقم 2 کی بود. اکای علی خان شعری نه رقم 2 تا میگیری اکا جون. اکای عزیز سومو من 600 الیو اکا پفتور رقم تون اکا جون. 3 4 7 پفتوره ها تمام. رقم تون زدگی بود رقم 4 تون. بله بایش. رقم 2 کی بود. اکای علی خان رقم 2 تا میگیری اکای علی خان. عزیز چند سوم 600 روبل اکای عزیزم. ببینیم 600 اومده اکای عزیز. 600 حسین سه رقم گرفت. شعرهای نه رقم 2 کی میگیره اکای شیرالی. شعری نه رمجدی. اکای شیرالی شعری نه. محمدی رقم 2 اکای محمدی خوش آمدی شعری نه. اکای شیرالی شعری نه خالی شد اکای جون. گفتم تا نگرفتی اکای محمد علی مون گرفت. شعرهای نر می نویسیم رقم اکای محمدی سوم تا پرت و اکا جون. تمام اکای شیرالی.
رفتیم برادر عزیز. اکای محمد علی سوم تا پاتو اکا. پارتو اکا جون اکای شیرالی پارتو اکا جون. اکای شیرالی سوم تا پارتو اکا جون. اگر پیش اکای محمد علی پارتو سوم اختا ای قارتا اختا اکا جون. اومد رجب و می اوای اوشا اومد. اکای توجیک بچه خوش اومدی اکا جون. 300 روبله یک قارتا 300 روبله. اومد اکای محمد علی شیری نه اومد سمود. با نام کی اومد اکای محمد علی؟ 300 روبله. با نام رجب و اکا جون با نام رجب و سم اختا اکای ما تمام پریز دارم. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخونم بود خدمه پسر گوش میکنیم. اکای شیرالی مون نمیشه که 3800 دور داره. برادر عزیز یه بار میخونم بود خد گوش میکنیم. اکای عزیز رقم 5 300 روبل داری. اکای حسین رقم 3 4 7 900 روبل داری. اکای احمد رقم 1 6 1200 روبل داری. اکای محمد علی محمدی رقم 2 00 برادر عزیز پس میزنه 1800 روبل او شاور شیروینا. رفتیم رقم 1 11 تا رقم 1 اومد اکای شیرالی اومد رقم 2 20 تا رقم 2 رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 10 تا برادر عزیز. رقم 6 ایکیه اکای احمد و شیر نه رقم 6 با 22 1800 روبله داری. می نیسیم شیرای نه رقم های پافتور هم می نیسیم اکای عزیز پافتور. 1 6 اکای احمد. اکای حسین شیری نه پافتوری اکای حسین. اکا جون پافتوری. اکای عزیز رقم 5 بود. اکای محمد علی رقم 2 رقم 2 بود اکای محمد علی. الو اکا پافتور رقم تونده اکا جون تموم نوشم. اکای شیرالی اکای حسین مو رقمش پافتور مدر اومده تموم هم از سون دوره. اکای محمد علی سون تا پارتو. اکای شیرالی شیری نه اکای حسین مو رقمش پافتور مدر اومده اکا جون تو خط رقم میشه تا اکای شیرم. اوکی زنده باشه اکا جون.
شف کسون نداره. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 تمام اکای احمد جون. اکای محمد علی سون پارتو اکا جون. اکای محمد علی اومد. اکای محمد علی اومد. 300 روبل اومد. اما دیگه سون داره. اکای محمد علی 0 0 کنه. آها. اشیاء کم کنه. شعرهای نره عبور میخوام با دقت گوش بکنید. تمام اکای احمد جون. تمام. شعرهای نره عبور میخوام با دقت گوش میکنیم. اکای عزیز رقم 500 اکای احمد رقم 16 2400 روبل داری. اکای محمد علی رقم 200 اکای حسین رقم 347 برادر عزیز 00 برادر عزیز. کسی میزنه 1800 روبل اوش بدن شو. رفتیم رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 30 تا. رقم 3 رقم 3 30 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 شروع نر. رقم 7 22 تا. برادر عزیز رقم 2 باسی. رقم 3 برادر باسی باره کرگن. خوشمندم مرحمت 30 تایی کتی باره کرگن. شروع نر مرحمت کسی میگره مرحمت 900 روبلی. 2 3 بله. سلام علیکم محمد لایک زنید. ناو درمت تمام برادر رقم 6 اکای احمد 5 باره 5 اکای عزیز. اکای شیرالی جان دو رقمش اکمون باره در پفتور در اومده گرد. شیف شیف اکای حسین رو پس میکنه خموستازو باره دارو 3 و 4 و 7 پس میکنی اکای حسین 4 هفته او رای رقمش باره ها عزیزا اکای حسین عزیز رقم 5 اکای شیرالی اگر اکای حسین منپس کنه او یا رقمش باره در رقم 3 ولی اکا جان 4 هفته پس میکنه میگم بارش دیگه 3 تا باره بود 4 3 باره ده 4 و 7 جان چیکار کنه رقم 3 تام داره 4 همون شه 4 همون میگه اکای شیرالیم رقم 7 هم میگیری اکای شیرالیم 3 4 تمام اکای شیرالی رقم 7 اخته اکا جون 1 کاف اکای شیرالیمون رقم 1 کاف اکای شیرالی تمام اکا جون ها اکای شاخه باره شیرینار باره شیرینار اکای شیرالی 1800 رو مینوس کنیم ها اکای شاخه شیرینار باره بود اکا جون همه رقم پرشید اکای کسیم نداره اکای عزیز نداره اکای عزیز سون پارتو اکا جون اکای حسین 900 دیگه پارتو کن اکای عزیز 1200 اومد 300 دیگه دوره اومد کی اکای عزیز اکای حسین هم اومد 300 روبل اکای عزیز دوره نویسه اکای حسین 00 اکای حسین 00 اوکی
دو هفت اکه دو سه دو اکه دو خیلی داکه که دو ایزه که دو آیا بودم تو محمد علی دو خودش باره تمام یک پول نداره دو سه بود دو سه باره دارم احمد شش در اومد اکه شیرالی سوشته 8 سالم دگرتی یک جمع نیست شهرهای نه قرطرم بکشون آمد اکه از جان شما دوم شهری نه شما دوم Aslında uğraşıyor. Bakalım bir şey ya. شهرهای نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز برمه خانم با دقت هم قصه گوش میکنیم اکای محمد علی رقم 200 اکای حسین رقم 3400 اکای احمد رقم 6500 روبل داری اکای عزیز رقم 5300 روبل داری اکای شیرالی رقم 2000 روبل داری برادر عزیز 2000 روبل داری برادر عزیز کسی میزنه 5400 روبل اوش شوا شیروی نر میریم کسی میزنه اوش شوا بله 5400 روبل رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 توز رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 برادر عزیز رقم 3 که اکای حسین رقم 3 بس 3 توز برادر عزیز 5400 روبل داری اکا جان یا رقم در شوتی مو پدر که داخل دکا می نایسیم برادر رقم های پاکتورا 3 3 و 4 اکای حسین پاکتورا اکای حسین پاکتورا یک شش اکای احمد اوشوا بله اوشوا برادر اکای شیرالی شیری نر اکای حسین مو 3 و 4 پاکتورا جون یک شش اکای بای رقم 2 5 7 کی میگیره برادر 5 اکای عزیز 2 7 کی میگیره 7 هم رقم 2 کی میگیره اکو رقم 2 شیرای نرمه نیزم رقم 2 کی میگیره رقم 2 موندگه اکو کی میگیره رقم 2 اکای شیرالی میگیری اکا جون اکای شیرالیم شیری نر میگیری رقم 2 اکا جون اکای حسین رقم شما اکای شیرالی شیر گیر اکای شیرالی رقم 2 تمام اکا جون رقم 2 اختار اکای شیرالی
تمام اکا جون. ایختا اکا شیرالی ما ایختا دو اکا جون. اکا حسین 3 4 7 دو رقم شد مینوس کنه یا رقمش پدر کرد. 4 8 شما رو رفتیم برادرو میگیری اکای عزیز جون نصیب داوش شعری نر میگیری. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نر یه بار میخوام بود قدم کسا گوش میکنیم. برادر 14 15 نفر میبینده شعرهای نر همون لایک بیسوم پاورس کزنه برادر عزیز همون لایک کزنه برادر دوره. نمره کارتا شما پاس کنه یا بولگاه نیست یا نمره که باید کارتا اکای شیرالی جان اکای ایوان نیست که اولایش که همه وقت همه اکای شیرالی جان شعری نه تمام میره یا کمون دعوای نویسنده نمیتونه در کامنتر اکا جون یا مردک کم تاریخ کلان سوله که اکا جون نمیتونه در کامنتر نویسنده به هم سبب تلفن که زنگ میزنه اکا جونو شعرهای نه اکا جون نمره گرفتش اکا بودم فیل بخورشون گاوزنه من اینجا گرام که گاوزنه مقصد گوشه اینکه در کامنتر نمی نویشه بود گاوزنیم ده مقصد میگن که در کامنتر نمی نویشه نمره میگیره بعدی باره هوای بگو شما نه بعد باره کسی میتونه کدام رقم میگیره با همون خودی گفته شاید شو وای میکنم اگه در واتساپ بنویسن در اونجا نمیتونن نویسنده هوای میگن در افیر یک گوشونه اینا بلند مونده جو مکه جون برادر رو گوش میکنه گاو زنه یکه تمام شرف بوده تمام برادر یه بار میخونم اکای شیرالی زنده و شعر نده یه بار میخونم برادر رو. اکای حسین رقم 3 4 7 0 0 اکای احمد رقم 1 6 900 روبل داری. اکای عزیز رقم 5 0 0 اکای شیرالی رقم 2 1700 روبل داری برادر عزیز. بله برادر عزیز تمام اکای شیرالی جان زنده و تو شعر نر آدمی میفهمدگی اکا جون کدام میزنه 1800 روبل و شو رفتیم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 برادر رو 22 تا رقم 7 کیا اکا چی؟ حسین اکای حسین یا بولگاش چا شعری نه رقم 7 با 22 1800 روبل دیگه داری شعری نه تمام اکای شیرالی پاس کرد داخل دکا جون می نویسم هفتونه بو 3 4 7 اکای عزیز رقم 5
3 4 7 اکای بایمون او یک شوا. بار دیگه بله برادر او شوا. تمام تی اکای شیرالی. اکای شیرالیم رقم 3 4 7 اخته اکا جون. رقم 3 4 7 اخته اکای حسین مون پاس کار. اکای احمد رقم چنده؟ رقم چنده اکای احمد؟ 1 6 اکای احمد. اکای شیرالی میگیری رقم 3 4 7. این اکای حسین نکمه گردم پس با میتونم. اکای شیرالیم رقم 3 4 7 میگیری اکا جون. اکای شیرالیم. برادر رقم دیگه کی میگیره؟ دورا بگی. رقم دو اکی بود؟ اوکی. اکای محمد علی بود. رقم 2 اکای باردین. اکای باردین سوم تا پاتو اکا جون. اوکی. تمام اکای شیرالی رقم 3 4 7 اخته اکا جون. اکای عزیز 600 رو بگذارم. اکای عزیز. اکای عزیز اومده 600 دو اکای باردین. اکای باردین شیری نه سوم تا پاتو اکا جون. خیلی خوشتون اومد اکای عزیز سموش. اکای عزیز اومده گه اکای من اومده. کی؟ اکای باردین سوم تا پاتو اکا. اکبانوی باردین؟ اومد. سه رقم بود. آمد اکای باردین شیر نر اکای عزیز هست سومی هر تون آمد اکا جون. اکای باردین سومو دومد اکای عزیز سومو دومد اکا. برادر عزیز خوشمند 500 روبلا هسته امجد اکو. خوشمند 500 روبلا هسته. برادران 500 روبلا میزنیم اکای عزیز اکای احمد اکای شیرالیم اکای باردین اکای عزیز 500 روبلی میزنیم بعدی دفعه. شیرای نره برمه خانم گوش میکنیم. اکای عزیز رقم 5 300 روبل داری. اکای شیرالی رقم 3 4 7 800 روبل داری. اکای احمد رقم 1 6 300 روبل داری. اکای باردین رقم 2 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل و شیرای نره رفتیم. تمام برادر ژیلن اختام کدی چیکاری که محفلتون رفتیم. رقم 1 رقم 1 11 تا. رقم 2 رقم 2 22 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 21 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 7 رقم 7 برادر 31 تا. رقم 7 31 تا. رقم 7 اکیه اکای شیرالی رقم 7 با 31800 رو دیگه دوری بچه چه 5 اکای عزیز پافتور اکای شیرالی می نویسیم اکای محمد علی اکای بای باردین می نویسیم برادرو.
شیرالی پاپور کنی اکای باردین اکای احمد شرینار می نویسیم اکای احمد شرینار اکای باردین می نویسیم اکا جنوب هفتور اکای باردین رقم چند بود؟ دو بود؟ دو اکای احمد شرینار اکای احمد هم هفتور اما برادر هفتور هم نویس اکای شیرالی شرینار نویس افیرت پیش اکا جان نویس برادرو همه کسا افیر پیش میکنیم برادرو افیر پیش میکنیم شیرینار 500 روبل بزنیم با دیدا ژلانی 500 روبل هسته اون کس اینجا اکای باردین هم اومد برادران رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام بود خدمه کسا گوش میکنیم تمام اکای همه شیرینار 300 روبله صدر شکر جان 300 روبله میزنیم اکای عزیز رقم 5 0 0 اکای شیرالی رقم 3 4 7 1700 روبل داری اکای باردین رقم 2 0 0 اکای احمد رقم 1 6 900 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه برادرو 1800 روبل اوش شما رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 10 تا برادر عزیز رقم 5 که عزیز اوکی عزیز اوشد شما شیرینار رقم 5 با 22 1800 روبل داری شیرینار 5 پافتو چه سلام علیک وی محمد اکای گابزن افیر خوش آمدی شیرینار علیکت با سلام اکا جون خوش آمدی اکای گابزن افیر ما فقط با دوای می بیا یوری تجری کتی می بیا اکای 5 اکای وای شیرالی 3 4 7 اکای احمد 1 6 اما نشته که اکای گابزن افیر شیرینار خوش آمدی اما نشته که اکا جون خودت سوزی رقم دیگه کی میگیره اکای کی بود رقم اکای باردین رقم 2 تا میگیری اکا جون اکای باردین شیرینار نوش پافتوره نویسونده اکای باردین شیرینار می نویسیم 2 اکای کی بود 2 اکای باردین هستی امجد اکا سندور اکای باردین اکای احمد رقم 2
اکای احمد رقم دیام نویسی چطور میشه ای؟ او که جیتا دورا احمد نونی عزیز تمام شعرهای نه رفتیم رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نره بر میخونم اگه گمزن افیر بله بابیلی اومده سب دا پروبکا ماشین کات پروبکا ماشین بسوره برادر پروبکا بسوره اکای گمزن افیر مو چرز پای اومده استار راهی آدم راو کات رفته سب بابیلی شعرهای نره بر میخونم اما کسا بودیقت گوش میکنیم اکای عزیز رقم 5 1500 روبل داری اکای شیرالی رقم 3 4 7 800 روبل داری اکای احمد رقم 6 1 6 2 0 0 همشهری نر شعرهای نره بر میخونم یا بر میخونم گوش میکنیم اکای عزیز رقم 5500 روبل داری اکای شیرالی رقم 3 4 7 800 روبل داری اکای احمد رقم 1 2 6 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشرای نه رفتیم رقم 1 بله برادر رقم 1 30 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 6 رقم 7 رقم 7 برادر 10 تا رقم نگاه کیا روبله دیگه دوری پنجه که عزیز پافتور برادر می نویسیم رقم های پافتورا شیرای نر می نویسیم پافتور اکای شیرالی 1 6 اکای باید همه تورشید همه پافتورا 3 تای شروع 1 6 اکای احمد شیرای نر می نویسیم 1 6 اکای احمد 3 4 7 اکای از 5 دو اکی بود برادر رقم دی اکی میگیره شیرای نر می نویسیم شیرای نر رقم 2 موندگی اکی میگیره بازی پارتون بگم تمام اکای شیرالی 2 اکای عزیز 2 5 اکای عزیز شیرای نر رفتیم اکای عزیز سندورا شیرالی 1900 روبل اومد
1900 شیرالی دعوت ندارم 1900 شیرالی اگه شانسی دارم دیگه 800 برابر 2700 رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آمد اکای شیرالی شیرینر اومد مترو کدی پاتفتی اکای جان شستری اومد رقم 1 کبار میخونم برادرو رقم اکای عزیز رقم 2 5 900 روبل داری اکای شیرالی رقم 3 4 7 1800 روبل داری اکای احمد رقم 1 6 1200 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 22 تا رقم 3 رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 12 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 3 که شیرالی اکای شیرالی اولگاه شد شما شیرینه رقم 3 با 22 1800 روبل داری اکای شیرالی پافتو دو پنج پافتو اکای عزیز اکای احمد مینسیم اکای احمد پافتو اکای احمد همه پافتو عزیز همه پافتو حال بیست حال بیست شیرالی شیرای نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم با دقت همه کسا گوش میکنیم کارترم میکشون شیرای نره بار میخونم با دقت همه کسا گوش میکنیم اکای شیرالی رقم 3 4 7 2700 روبل داری اکای عزیز رقم 2 5 300 روبل داری اکای احمد رقم 1 6 600 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا رفتیم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 23 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 11 تا برادر عزیز اگر نازیم اگر تو موژیک باشی قطعی کنود مسد که باید نویس اگر تو موژیک باشی در این واتساپ بیمای نمی حاضی می نویسی اگر تو موژیک باشی نازیمی نظیمی تو موژیک باشی در واتساپ بیمای نویس قطعی ما بیا و میخریم قطعی گاو میزنم در واتساپ بیمای نویس جای از نکاوی آمده باشی
بستو کیه؟ کنجا نازیم گوش کن مرا. ما شما ترا هیچ نمیگم. تو سیمیا ایمه رسی تو کار میداشتی قطعی ما سر کار میگرفتی. تو اگر موژیک باشی در واتساپ مینویسی من قطع تو وو میخرم. تو موژیک باشی مینویسی از نکوی اومده باشی زنگ زن در واتساپ من قطع تو وو میخرم. او خواهرچه ایت نمیشه و نازیم. تو مردک باشی همین گپای ما سخت درسته. اگر تو مرا منم خیلی گپ گفتی مقصد انا میخوام گام از سیمی هم رسیدی. گپ داشته باشی واتساپ ما زنگ زن بچه بچه. میرم مسئله خواهرت هم ببینیم اگر پرابلم کرده باشه. ها؟ در بیاب نخواه انو سیمیا گیری. عقل نداری تو. بگو کی داده بود بگو. اکا شیرالی او یا ادموی هستن که به وای پشت اوینه کون چینیان. اگر او مقصد گوده و غیرت می داشتن در کمی نیو در واسه ما می نرسوندن. اکا شیرالی او رانی خالی گپای سخت میگی. اگر او مردک باشه ننگش کنه در واسه ما با می نویسه. نه که مو مردک نیست انا می نویسن. اکا شیرالی تکشن هم مسا در بچه بچه دلش میره. همین 5. عزیز بله. 1800 وای مردک میشید می نویسون در واتساپ من نویسون ما در لوبول یا قطیبای وون میخوردم. نه تمام به دلش را. راست. اکا شیرالی بچه بچه او خالی او مقصد مردک نمیگم. او با مثل زن از یک زنک با آوای با گوده و غیرت های. او مردک باشه در واتساپ ما بنویس. اگر گپای ما سخت رسه من انجا باشی نوزین گپای ما سخت رسه واتساپ ما در بنویس نمره من انجا ذکر پیت کردگی ای تای ویدیو دای. اکای همه جون هم سخت بوده بچه بچه. اکای شیرالی همه نشته که بچه بچه. برادرم از 100 می نویسیم رقمای پافتوره. پافتوره که شیرالی. پافتوره که عزیز. شعرهای نرم می نویسیم. اکای احمد سندوره و پرتوه. ها؟ دوشتک. اکای احمد داری شعر نه 00 شد همین رقمات رو نگرفتی 00 شد. اکای محمد علی شعری نه میشه خاطر خولی میشه واکا جون. نه بانی نکام میتونی چون سر بکنم. بانی بانی خیلی. همه کارو چی؟ اکای احمد شعری نه پافتوری اکا جون. تانی. اکای احمد شعری نه. ما پافتور. تمام اکا جون اکای احمد پافتور پول داره. تمام. ها تمام اکا جون پافتوری ها. اکای شورا تیجی شعری نر خوش آمدی 300 روبله اکا جون یک قرطه 300 روبله بگیرش 1800 روبله برادری عزیز. خوش ما باشیم مرحمت. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخوانم با دقت هم کسا گوش میکنیم.
اکای شیرالی رقم 347 1800 روبل داری. اکای عزیز رقم 25 1500 روبل داری. اکای احمد رقم 1600 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش رفتیم. رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 22 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. اینجا برادر عزیز رقم 2 با 22. رقم 4 برادر با 22 900 روبل کسی میداره برادر مرحمت. رقم 1 و 4 برادر با 22 واره کرگان مرحمت خوشمندو. پنج اکای عزیز مزه جزیر کرنده. هفت اکای شیرالی. نقصه داره نقصه داره برادر رو واره دایش که نمیدره خاطر در 4 کشم کش. تمام اکای عزیز اکای شیرالی در 4 رقم میکشم. 1 4 5 7 نویسونده. ها رفتیم برادر رو. رقم چند ای؟ اشف شینی اوردم پنج کی بود؟ 5 اکای عزیز 7 اکای شیرالی. 14 کی درمان 1 و 4 واره دای فهمیده. 1 و 4 واره دای 5 هفته درم دای. علیکت با سلام اکای قیوم خوش آمدی اکا جون. اکای قیوم واره دمه دروی اکا جون. 900 روبله اکای قیوم شیری نه 900 روبلی واره اکا جون. 1 4 واره ده فهمیده. یکیتون قفا کنه بینه خوش رو دجون نکرار نکرده.
یک چهار برادر فهمیدی؟ یک چهار یک چهار برادر و یاش دلش دوایه یک چهار دوی چهار نه که شیر نه همه صد براتانو پروسه کانتا نسترینوی پرون دکدم نوزیمه که اول موژیک نبود این مردک بوری مردک میشه در این وسط بیمان می نویسم من قطعه های در لبو جوو میخود دورا خموش کی دروما یک شیرالی درومات یک ده پروسه نسترینوی مزه جزیر کرنده پروسه بله 7 شیرالی درومات خیر 7 شیرالی درومات چند رقم بود خیام جا یک چهار برادر بود فهمیدم با چند که میدونم 5 و 7 دروم دام 5 که عزیز درومت 7 که شیرالی 5 عزیز 7 شیرالی که شیرالی اما چند کم میدونم اکای قیوم وارد امید رو اکا جون اکای قیوم رفتیم برادر رو نفهمیدم اکای قیوم شعری نه یکون رقم دیگر تلفن ده تمام اکای شیرالی میکشیم رفتیم برادر رقم چنده؟ 1 4 7 1 4 5 7 1 4 5 7 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 در نمرو گذرانده نمیشه نه این نمره گذرانده نمیشه این نمرو گذرانده نمیشه اکای قیوم شیر نر میشه اکا جان همین قدمو پرتوفته سنی نیجه بین اکا جان نمرو از هسته تاگی ویدیو دام هسته کسی میزنه شوا بله برادر کسی میزنه شوا اکای احمد رقم 100 اکای شیرالی رقم 47 روبل داری اکای عزیز رقم 5 600 روبل داری برادر عزیز کسی میزنه کسی میزنه شیرای نر برادر کسی میزنه 3000 روبله اوش شوا 3000 روبله رفتیم برادر رقم 1 رقم 1 21 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 10 تا رقم 7 رقم 7 22 تا رقم 7 3000 روبله دوری چرا این ارمه نیسیم رقم های پفتورا نمیشه اکای اوشا پفتور اکای عزیز 52 عزیز 52 شیرالی 3 4 7 اکای شیرالی چی میگه پفتور اکای احمد یک شش بود شیف احمد تمام اکای احمد پفتور اکای قیوم شیری نر اکای احمد مون در رقمش پفتور درمد اکا جون سلام علیکم اکای امید جون علیکم با سلام شیری نر خوش آمدی تاجیکی نویس اکا جون اکای احمد
اکای قیوم شهری نر این همین نمره هست نمره کارت اکای قیوم جون شهری نر این همین تاگی ویدیو همین نمره رو ذکر پیت کرده من اینجا دام نویسوندگی اما چند سواتی؟ 600 دیگه دورو اکای قیوم شهر نر من اینجا خون اکا جون نمره کارت هست اکا جون پایان ویدیو هم بیا اکا جون نمره کارت ذکر پیت کرده شهری نر برای کی زد؟ اکای قیوم شهری نر همه قودمو گذرانده سینکا دت نمیشوه نمیشوه اکای وای شهری نر این برادرمون نویسوندگی اکا جون نیست اکای قیوم دیگه نمبر نیست شهر نر فقط همینه طول که همینه اکا جون در واتساپ نویزگو نمره کارت خشن پاکت کرد اکای قیوم شهر نر من چند بار گذراندم محکم کردم کارت مرا اکای قیوم شهر نر در واتساپ ایمون نویسون نمره کارت خود پارتم اکا جون 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز عبور میخونم اکا قیوم زبیربان میدروی نمره را نویسی سوما میپرتم برادر عزیز عبور میخونم بود خدم اکسا گوش میکنیم اکای عزیز رقم 5200 اکای شیرالی رقم 347 3000 روبله داری اکای احمد 1800 روبله شوه اکای قیوم شهر نه ده همین نمره واتساپ هست در واتساپ مونایش اکا جون نمره کارت پشتی کارت دست همون رقم های میپرتم تا اکا جون رفتیم برادر رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 21 تا رقم 3 رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 12 تا برادر عزیز شیرای نرجه رقم 1 با 21 رقم 3 برادرو با 21 رقم 5 برادرو با 21 3 رقم با 21 برای کرگه شیرای نر کسی میدونه 900 روبلی ماراما جیلانی کدام داره ماراما رقم 1 5 و چند 1 5 3 1 3 5 شیرای نر وارد کی میدونه 900 روبلی شیرای نر 900 روبلی وارا کی میدونه کی میدونه و علیکم السلام شیرای نر می نویسیم رقم های خولی هستن می نویسیم رقمی چی؟ سلام علیکم این همین واتساپ داریم 1334 اکای بابا شیری نر علیکم با سلام گفت تا نفهمیدم اکا جون کدامی بارا میزنه کدامی بارا میزنه برو مال یار خام روزا شما که جون 300 نیم پارتی کو برای نوع محکم میکنن شما که برای مقصد 1000 پارتی بوزی که نه بس کده سراز میگه پارتی نشده شما تمام وای نمره کارت اول میپرتم تو ناکه جون نمره کارت
نه اکران دیگه نمبر نداریم در این بازی و نمبر کارت خدی پارتی میبیا و نمبر تلفن و نمبر تلفن کارت چنده دارید کارت اول نوشم اکران کارتی و بده لیکن چک نو در همین واتساپ اپدیت کردم کارتی کانال دیگه نتیجه موافق میده اکای بابا اینجا بازار نیست شهری نرک ما در تن نستیم شهرهای نر وارد کی میدن رقم 2 4 6 7 طولش ده میفیر شهرهای نر وارد کی میدن رقم 2 4 6 7 می نویسیم برادرای عزیز رقم 2 4 6 7 تمام برادرها هیچ که نیست تمام اکا جان میکشم خاطر در رقم 1 3 5 تمام اکا جان کسی میزنه برادر هم پول 1800 روپیه کسی میزنه آش شود رفتیم برادرو 1 3 5 هم خیلی 1 3 5 1 3 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شعرهای نه اینجا میسه بر میخونم اکای احمد رقم 1 اکای عزیز رقم 5 اکای شیرازی رقم 3 اکای محکوم اکای عزیز اکای عزیز رقمی اکای عزیز اکای اکای عزیز رقم 5 برادر 00 اکای شیرالی رقم 3 اکای شیرالی رقم 3 300 روبل داره اکای احمد رقم 1 اکای احمد 600 روبل داره اکای شیرالی برادر جان 3000 داری 300 نه 3000 داری بچه بچه برادرها کسی میزنه همه 1800 روبله اوش شوا شهرهای نه رفتیم رقم 1 رقم 1 21 تا 31 تا رقم 1 31 تا رقم 2 رقم 2 20 تا رقم 5 12 تا شهرهای نه اوش شوا رقم 1 اکیه اکای احمد دوش چا شیر نه رقم 1 با 31 1800 روبله دوری
پس اکای عزیز پس خوش شوا. بله برادر خوش شوا. می نایسیم برادر اکای شیرالی 3000 اومد. 1 3 5 اکای حسین میگه. هفتور اکای شیرالی 3 4 7 شیرالی هفتور اکای احمد رقم 1 6 همخی. رقم 2 و 5 برادر کی میگیره؟ رقم 2 و 5 5 اکای اکرام. برادر رقم 10 کی میگیره؟ اکای شیرالی چند سوم داره؟ شیرالی 3000 داری اکای شیرالی 3000 روپیه داری. ایسا نگذارم لبه دوی ساعت دوی خالی مونده گه درامون اکی سنده دوی ساعت مونده شیرالی بگو شیرای نه رفتیم. رقم 2 اکای حسین. اکی اکرام 600 رو بلوم اکرام 300 دارم شیرای نه بعد این دست کی 500 روبلی میزنه. 500 روبلی برادرم میزنه. آمد اکای اکرام شیری نر سمود آمد سمود اکا جون. برادر رو بعد این دست 500 روبلی میزنه برادر عزیز. 500 روبلی شیرای نر می نویسیم. 500 روبلی فکرش 3000 روبلی میشه کو میزنه. اکای شیرالی میزده برادر رو 500 روبلی همون کس میزنه بعد یکم ستا برادر پلا روبلی میگیره میره اکای 3000 روبلی بگیرش میشه. نیم 500 نمیزنه. تمام برادر همین سال باشه همین کتی میزنیم. یوشی شیرای نره برمه خانم گوش میکنیم. اکای شیرالی رقم 3 4 7 2100 روبل داری. اکای احمد رقم 1 6 1800 روبل داری. اکای اکرام رقم 5 300 روبل داری. اکای حسین رقم 2 1500 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش و شیرای نه رفتیم. رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 22 تا. رقم 4 رقم 4 21 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 3 که اکای شیرالی اوش 4 شیر نر با رقم 3 با 22 1800 روبل داری اکا می نایسیم برادر و رقم های پفتور هم می نایسیم. شیروی نر پفتور اکای اکرون اکای شیرالی پفتور اکای خوشا. بله برادر خوشا می نایسیم رقم های پفتور هم. شیروی نر می نایسیم رقم های پفتور هستن می نایسیم. شیرالی 3 4 7 پفتور مدروه 1 6 حسین برادر رقم 2 و 6 کی میگیره؟ 2 کی بود دفعه؟ رقم 5 چی؟
اکا اکرام پافتور همه یک اکای وای اوخی احمد یک ششه بود چند اکی وای یک خوله یک ششه بود اکای شیرالی جان چی میگی اکاش بله آی بود رومتو بس رقم دو اکای حسین چرا اینا رفتیم اما پافتورا رفتیم برادران 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نره بار میخوانم با دقت گوش میکنیم شعرهای نره بار میخوانم مینایسیم برادران رقم برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم اکای شیرالی هم دینانگی بودم که دو تغییری با دو اکاو یا تیگش اکای ابوبکر هر ماش یا بودم بده در واتساپ می نویسم ماش یا بودم اسم ده بودم روی کردم اکای شیرالی برادر یه بار میخوانم با دقت گوش میکنیم اکای اکرام رقم 500 اکای شیرالی رقم 347 3000 روبل داری اکای احمد رقم 16,200 روبل داری اکای حسین رقم 2200 روبل داری برادر عزیز شیرین هر کسی میزنه 1800 روبل اوش شوا تمام برادر رو رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 12 تا رقم 4 22 تا رقم 4 رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 برادران 11 تا رقم چورکیه اکا شیرالی هم بردگاه و چه شیر نه رقم 4 با 22,800 روبل داری شیرای نر می نایسین رقم های پافتور اکا اکرام پاس اکا شیرالی نمیدونم اکا شیرالی پافتور اکا احمد پافتور اکا اکرام رقم چنده؟ شیرالی 3 4 7 1 6 2 اکا حسین برادر رقم 5 کی میگیره؟ رقم 5 کی میگیره شیرای نه رقم 5 برادر رفتیم رقم 5 اکای حسین مونگیری 2 5 اکای سورا خوش آمدی برادر عزیز بازی 300 روبل رفته سکه جان وزیرش بازی 300 روبل رفته سن یادم پس برادر 500 روبل سر میشه اکای سورا و 300 روبل رفته سکه جان
رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخوام بود خدم و کسا گوش میکنیم. اکای شیرالی رقم 347 3900 روبل داری. اکای احمد رقم 1600 روبل داری. اکای حسین رقم 25 600 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شو. رفتیم رقم 1. رقم 1 20 تا. رقم 2 22 تا. رقم 3 10 تا. رقم 4 11 تا. رقم 5 11 تا. رقم 6 10 تا. رقم 7 22 تا برادر عزیز. رقم 22 تا. رقم 2 برادر 22 تا. 900 روبل وارش اگر شیروینر کسی میدونه مرحمت. رقم 2 7 خوشمندو مرحمت 900 روبل. اکای سوراب نه 900 روبل وارش شیرینر جیلان دو شب شد درو اکا جون. برادر وارد کی میدونه 11 نفر افیرده شیروینر. شیروینر وارد میدونه اکای این رقمو که 2 7 وارد چندی. اکای ابو بکرم خوش آمدی اکا جان. وارد 900 روبل رفته تا شیرینر. رقم 1 3 4 5 خولیه. اکای بسنه اون رقم دیگه میروی. احمد او 300 سنگی کرد. اکای احمد شیرینر 300 روبل دیگه پرتو اکا جون. اکای ابو بکر وارد 900 روبل رفته سا اکا جون. رقم 1 3 4 5 خولیه. رقم 1 5 اکای ابو بکر مون. رقم 3 و 4 کی میگره شیروینر می نویسیم. 3 و 4 احمد 900 روبل اومد. 600 روبل. برادرای عزیز رقم 3 و 4 کی میگیره. رقم 3 و 4 اکای شیرالی مون. رقم 3 کی میگیره برادر. رقم 3 موندگه خوشمندو مرحمت. می نویسیم برادر 12 13 نفر میفرده شیروینر. رقم 3 موندگی های. این نویسنده 4 تا اون اکای حسین 4 گرفتم که 3 تا. اکای حسین 4 گرفته اگر 3 موندگی. تمام اکا وقت شیرینر تمام سمت شمال بود پرتو اکا جون ایجاد میکنیم تو اکا. نه 4 گرفتن اونجا میگم 3 را میگیره. پیش هشمو گرفتم 3 تا ته اکای حسین ده. اکای حسین 300 دیگه میپرته. رقم 3 اکای حسین. برادر قطر هم بشوره اکای اول مش سوما پرتن میگیره قطعی اکای حسین مو قطر میشوره. چوتش سر. نه اکا جون اوج حال شد کار شیروینر 4 اکای شیرالی مون دادیم 3 اکای حسین مون گرفت. اکای احمد شیرینر رقم 3 هم گرفت. اکای حسین مون رقم 3 گرفت اکا جون.
100 روبله شیر بله برادر کسی میزنه آشی بدنش اگه وقت نماز میپرکنیم رفتیم برادرو رقم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نری برمه خانم با دقت گوش میکنیم اکا یا بخش نشست دیگر شیری نر تمام اکا جناج اوی نمیکنیم چه شیری نر همین سموشون آمد سر از اوی میکنیم همه خمکنیم اکا شیرالی شیری نر همه تمکنیم شیرای نره برمه خانوم شیرای نر اکای شیرالی رقمی 74 3000 روبله داری اکای حسین رقمی 2300 اکای احمد رقمی 6600 روبله داری اکای ابوبکر رقمی 1500 اکای احمد لیچوی کنم شیر نر رقم تا اکای احمد شیری نر می نویسیم لیچوی کنم لیچوی کنم رقم 6 وی کنم نه آخر وقت کشیدن برادر عزیز رفتیم بار خواندم برادر رفتیم رقم 1 10 تا رقم 1 چانس میشید رقم 2 20 تا رقم 2 رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 12 تا رقم 5 رقم 5 31 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 5 اکشی اکا ابوبکر روش چا شیری نر رقم 5 با 31 5400 روبله داری برادر عزیز می نویسیم شیرای نه رقم های پفتورم می نویسیم اکای آمد اکا ابوبکر اکای شیرالی پفتور 1 3 4 5 اکا ابوبکر 3 4 7 اکای ابوبکر شیری نر اگه رقم دیگه گیر اکای ابوبکر شیری نر 4 گرفتگان اکای ابوبکر شیری نر رقم 2 و 5 اکا ابوبکر 2 و 5 میگیری اکا جون 2 و 5 2 و 5 اکا ابوبکر 1 6 اکای احمد این 1 6 اکای احمد 2 و 5 اکای ابوبکر
رقم 3 4 7 اکای شیرالی. بله برادر شوا 2 5 7 تموم رفت. رقم چی؟ اما سندورا شیرای نه رفتی. برادر هسته اگر جیلانی 500 روبله هسته 500 روبله مزدگی هسته. رقمی همش هسته 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم. شیرای نر 500 روبله مزدگی هسته اینجا دا. اکای شیرالی رقم 3 4 7 2100 روبل داری. اکای احمد رقم 1600. اکای ابوبکر رقم 25 4800 روبل داری شیرینر. کسی میزنه 1800 روبل اوش بدن شوار رفتیم. رقم 1 10 تا. رقم 1 رقم 2 رقم 2 22 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 31 تا. رقم 7 21 تا برادر عزیز. شیرای نجر رقم 6 با 31 گوش چوا اکای احمد شیرینر با رقم 6 31 1800 روبل دوری. می نایسیم برادر رقم های پفتورا. پفتور اکای شیرالی 3 4 7 احمد 1 6 اکا بعد پفتور اما پفتور. چرا نه رفتیم
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. شعرهای نده بور میخونم اما کسا با دقت گوش میکنیم. اکای شیرالی رقم 347 1200 روبل داری. اکای احمد رقم 16 1200 روبل داری. اکای ابوبکر رقم 25 4200 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل و شا انمو تشکین جیان انمو تشک کرده سمکای ترینکت تیجی معلیم رفتیم برادر. رقم 1 22 تا رقم 1 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. چه شعرهای نه رقم 1 با 22 رقم 3 برادر با 22 20 دقیقتی واره کردن شعرهای نه رقم 3 و رقم 1 رقم 1 و 3 برادر کسی میدونه 900 روبلی مرامت 900 روبلی وارش دیگه شعرهای نه خوشمندو مرامت اکای تینکت تیجی شعری نه ابوبکر 25 واره 25 واره شعرهای نر می نویسیم. اکای تینکت تیجی معلم شعری نر خوش آمدی لایک ازدی اکا جون هفته اکای شیرالی شعرهای نر می نویسیم. رقم 4 و 6 کی میگیره 4 و 6 شعرهای نر می نویسیم. می نویسیم برادر. رقم 1 4 و 6 کی بگیره 900 روبلی برای برادر 4 اکای احمد 6 کی میگیره اکا جونو کاش هیچ که نمیدره 6 را برادر عزیز. رقم 6 اکای احمد اکای احمد رقم 4 شعرهای نر در 5 رقم میکشون. رفتیم برادر در رقم 1 2 3 4 5 7 میکشم شعرهای نر رفتیم. رفتیم برادرو 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 شعرهای نر 1 2 تا 3 تا این اینجا میسته بگیریش شیف بگیریش برادر عزیز هم بار میخوام گوش میکنیم. اکای شیرالی رقم 3 4 7 1200 روبل داری. برادر عزیز عبورگا میخونم. اکای شیرالی رقم 7 300 روبل داری. اکای احمد رقم 1 و 4 300 روبل داری. اکای ابوبکر رقم 2 و 5 2400 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه برادر کسی میزنه 4800 روبل اوش شوا. رفتیم رقم 1 10 تا رقم 1 رقم 2
11 تا رقم 2. رقم 3. رقم 3 10 تا. رقم 4 21 تا رقم 4. رقم 5. رقم 5 22 تا. رقم 7. رقم 7 12 تا برادر عزیز. رقم 5 برادر با 22 اکای ابوبکر شما شیرین رقم 5 با 22 4800 روبله دوری می نویسیم برادر رو بعدی برای رقم رو می نویسیم. 25 ابوبکر اکای شیرالی پافتور. اکای احمد جان می نویسیم. اکای احمد شیرین اکای احمد هم پافتور. شیرین رفتیم. اکای شیرالی قطعی اکای همش سون پارتی اکای جنو 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. شیرای نره عبور میخونم اما کسا با دقت گوش میکنیم خرطرم میکشون. گذاشت اکای شیرالی میگه گذاشت. آمد اکای شیرالی اومد شیرینا. اکای احمد بگذارونه. شیرای نره عبور میخونم با دقت اما کسا گوش میکنیم. اکای ابوبکر رقم 2 5 600 روبل داری. اکای شیرالی رقم 3 4 7 1500 روبل داری. اکای احمد رقم 1 و 6 6600 روبل داری برادر عزیز. شیرای نر کسی میزنه آمد اکای احمد کسی میزنه 1800 روبله و شو رفتیم. رقم 1 11 تا رقم 1. رقم 2 رقم 2 10 تا. رقم 3 رقم 3 21 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 12 تا. رقم 7 رقم 7 10 تا برادر عزیز. شیرای نرجه رقمی اکای ابوبکر 6600 رو اکای احمد 600 رو. تمام اکای احمد جا برادر رقمی 3 آشو چرا برادر عزیز رقم 3 اکای رقم 3 اکای شیرالی. اکای شیرالی آشو چرا شیرینه 1800 روبله دوری بر رقم 3 بعد 21 اکای کی فهمیدم هفتور اکای شیرالی. می نویسیم برادر رو اکای احمد اکای ابوبکر شیرای نر می نویسیم اکای ابوبکر هم هفتور اکای
نه اکای فتح شیری نه خوش آمدی اکا جون واره نیست واره گذاشت اکا جون واره یه هم 2 مینوت پیش بود اکا جون واره میشه و اکای فتح شیری نه پفتور اکا همه پفتور شیف همه پفتور داره اکای فتح شیر نه خولی نیست از خولی میشه و اکا جون خولی میشه و همه کدام خولی کرکا جون داخل سر زمین است مکای فتح شیری نه شیرای نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار خانم با دقت هم کسا گوش میکنیم اکای شیرالی رقم 347 2400 روبل داری اکای اوک رقم 25 6000 روبل داری اکای احمد رقم 1600 برادر عزیز کسی میزنه 1800 روبل و شو رفتیم رقم 1 رقم 1 سیتا رقم 2 رقم 2 22 تا رقم 3 12 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 11 تا رقم 6 رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 1 ایکه اکا احمد رقم 1 دیوش چما شیرنر رقم 1 باسی 1800 روبل دوری می نویسیم برادر رقم های خولی را می نویسیم رقم های پفتور اکا اوبک اکا شیرالی پفتور اکا احمد می نویسیم همه پفتور شیف همه پفتور رفتیم برادران 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیره نره بور میخونم اما کسا با دقت گوش میکنیم خاطرم میکشون اکای شیرالی رقم 347 1500 روبل داری اکای احمد رقم 16 1200 روبل داری اکای اوبک رقم 25 5400 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شو رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 20 تا رقم 5 رقم 6 10 تا رقم 6 رقم 7
20 رقم برادر عزیز اینجا رقم 2 اس رقم 3 برادر با 22 شچوا اکای کیا اکای شیرالی و شچوا شیرین 1800 روبل دوری بر رقم 3 با 22 رفتیم برادر پافتور می نویسیم پافتور اکای شیرالی پافتور اکای اوبک پافتور اکای احمد همه پافتور شیرای نه رفتیم برادر 13 14 نفر میفیرده هم لایکوی به اسم پابراتس که میزنیم تو دیگه برادر رو به خبر شوم رفتیم برادران 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نریا مرمه خانم همه زنده باشی اکا ابک شیری نه زنده باشی برای لایکو برادران لایکو هم بزنیم تا که دیگه برادران خبردار شوند که اینجا در بازی رفته سه بازی دوره نکا جنوب شعرهای نری عبورمه خونم با دقت هم کسا گوش میکنیم رفتیم عبورمه خونم خاطر هم میخشم تمام اکای شیرالی رقم 3 4 7 2400 روبل داری اکای ابوبکر رقم 2 5 4800 روبل داری اکای احمد رقم 1 6 600 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل او شو رفتیم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 33 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 3 والد رقم 7 اکای شیرالی رقم 7 3 والد برادر عزیز ترینکش دیگه 1800 روبل دوری رفتیم برادر رو منیسیم اکای شیرالی پافتور منیسیم برادر اکای ابوبکر هم پافتور اکای احمد منیسیم شینا اکای احمد هم پافتور همه پافتور هم شیرای نه رفتیم خاطرم میکشیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نری عبور میخونم با دقت خاطرم میکشم سمجھے اکای شیرالی 3 4 اکای شیرالی رقم 3 4 7 3300 روبل داری اکای ابوبکر رقم 2 5 4200 روبل داری اکای احمد رقم 1 6 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شود رقم 1 رفتی رقم 1 31 تا رقم 2
رقم 2 11 تا. رقم 3 20 تا. رقم 4 11 تا. رقم 5 10 تا. رقم 5 رقم 6 20 تا. رقم 7 22 تا. رقم 7 برادر عزیز اینجا رقم 1 با 31 اکای احمد با رقم 1 برادر عزیز با 31800 روبل داری شیرینه. من هستیم برادر رقم های پافتور اکای شیرالی اکای ابوبکر پافتور. من هستیم اکای احمد پافتور اکای جون اکای احمد هم پافتور همه پافتور. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شعرهای نره بور میخونم و کسا با دقت گوش میکنیم. اکای شیرالی رقم 347 2400 روبل داری. اکای ابوبکر رقم 25 3600 روبل داری. اکای احمد رقم 16 1200 روبل داری. شیرنر کسی میزنه 1800 روبل اوشی بدن شوار. رفتیم رقم 1 رقم 1 10 تا. رقم 2 22 تا. رقم 2 رقم 3 12 تا. رقم 3 رقم 4 20 تا. رقم 5 20 تا. رقم 5 رقم 6 10 تا. رقم 6 رقم 7 رقم 7 21 تا. شیروی نر اینجا برادر رقم 2 شد چوا اکای ابوبکر شد چوا شیر نر رقم 2 با 22800 روبل داری. من هستیم برادر پافتور اکای ابوبکر. من هستیم اکای شیرالی پافتور. اکای احمد من هستیم اکای جون اکای احمد هم پافتور همه پافتور هم. رفتیم شیروی نر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نره بور میخونم با دقت گوش میکنیم. تموم برادران میخونم. اکای شیرالی رقم 347 1500 روبل داری. اکای ابوبکر رقم 25 4800 روبل داری. اکای احمد رقم 16 600 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 1800 روبل و شما. رفتیم رقم 1 20 تا. رقم 1 رقم 2 20 تا. رقم 3 20 تا. رقم 4 21 تا. رقم 5 22 تا. رقم 5
رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 11 تا شیروی نر جا برادر رقم 5 با 22 شچوا اکی اکی ابوبکر شچوا شیر رقم 5 با 22 1800 روبل داری می نویسیم شیروی نر رقم های پفتور هم می نویسیم اکی ابوبکر پفتور اکی شیرالی پفتور اکی احمد می نویسیم اکی جون رقم اکی احمد هم پفتور همه پفتور رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع ندارم بور میخونم با دقت گوش میکنیم خاطرم میکشم اکای شیرالی رقم 3 4 7 600 روبل داری اکای ابوبکر رقم 2 5 6000 روبل داری اکای احمد رقم 1 6 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شو رفتیم رقم 1 رقم 1 23 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 10 تا رقم 3 رقم 4 11 تا رقم 4 رقم 5 11 تا رقم 5 رقم 6 20 تا رقم 6 رقم 7 10 تا رقم 7 برادرها رقم 1 اکیه اکای احمد رقم 1 با 23 و شچوا شیری نر 1800 روبل داری شیروی نر می نویسیم پفتور اکای شیرالی اکای ابوبکر پفتور اکای احمد می نویسیم اکای احمد شیری نر اکای احمد هم پفتور همه پفتور اکای معروف جان خود 300 روبل اکای جان گذشت اکای شیرالی اومد شیف این اکای شیرالی اسم شما میبینم اکای شیرالی شیر نه میبینم شما مده باشم میگم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نره بور میخوام اومده اکای شیرالی آمد اکای شیرالی شیری نر آمد برادر عزیز بور میخوام گوش میکنیم اکای شیرالی رقم 3 4 7 1200 روبل داری اکای احمد رقم 1 6 1200 روبل داری اکای ابوبکر رقم 2 5 5400 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شوار رفتیم رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 11 تا
رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 11 تا. رقم 7 21 تا. رقم 7 برادرای عزیز رقم 21 تا. برادرای اینجا رقم 1 با 22 شوا اکی احمد یا بولگو شتا شیری نر رقم 1 با 22 1800 رو دیگه دور شیری نر آمد اکی شیرالی شیری نر سمود آمد اکی جون هفتور اکی شیرالی اکی ابوبکر هفتور اکی احمد می نویسیم شیری نر اکی احمد همه هفتور شیرای نر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیری نر یه بار میخونم با دقت گوش میکنیم اما کسی برادر سموه میخونم اکی شیرالی رقم 3 4 7 9 0 اکی احمد رقم 1 6 2400 روبل داری اکی ابوبکر رقم 2 5 4800 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شو رفتیم رقم 1 22 تا رقم 1 رقم 2 20 تا رقم 2 رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 11 تا برادر عزیز رقم 2 اکه اکه احمد یک بولگوش چه شیرینه رقم 1 با 22 1800 رو دیگه دور شیرینه نه نایسیم برادر اکه ابوبکر هفتور اکه ابوبکر هفتور می نویسیم برادر اکه احمد اکه شیرالی شیروی نر می نویسیم هفتور اکه احمد پس اکه شیرالی پس میگه پل للیچکه دور میگه پگم میدونی اکه موریدین شیر نر اکه معروف جون می نویسیم رقم 3 و 7 اکه اکرون رقم 4 برادرها کی میگیره رقم 4 کی میگیره شیروی نر می نویسیم رقم 4 خولیت شیروی نر رقم 4 کی میگیره اکرون 3 و 7 وایس کری یک نامی تو
گاب نیست اکای شیرالی شیرینر گاب نیست اکای احمد مون پاس کن احمد پاس کن او اکای احمد پاستی اکا جون هفتو میگی پاستم اکای اکرام رقم اکای احمد چند بود؟ یک شش احمد یک شش برادر رقم 4 6 یک کی میگیره؟ گاب نیست اکای شیرالی شیرینر زنده باشی اکای احمد پاستی اکا جون پاس کنه برادر رقم 1 4 6 کی میگیره؟ رقم 1 4 6 اکای معروف جون میگیری شیرینر اکای معروف می نویسیم برادران 10 نفر میفیر در رقم 1 4 6 موندگه خوشمندم مرحبا می نویسیم برادران رقم 1 4 6 خولی خوشمند سلام علیکم علیکم با سلام اکای یحیی شیرینر خوش آمد یحیی شیرینر خوش آمدی رقم 1 4 6 خولی خوشمند موشی مرمد اکا جون 300 روبل اکا جون یک کارت 300 روبل بگیریش 1800 روبل خیلی شکریم اکای یحیی شیرینر پایان ویدیو تاچ پوکر با رنگ زرد نویسندگی اکا جون دوم یاوه خون نمره کارت هست اکا جون سوما دام کارتا میپرتو یا که من اینجا نویسندگی کلام در پلاکارد نویسندگی اکا جون هست اکای سوراب شیرینر رقم 1 6 4 خولی رقم 4 1 6 خولی اکا جون 300 روبلی خوش ماموشی مرما خوش آمدی اکای سوراب خوش آمدی شیرینر رقم 1 4 6 خولی 1 4 6 خولی شیروی نر 300 روبلی خوشمندم مرما یک چور شش اکای حسین دوم 1 4 6 تمام برادران رقم 1 4 6 اکای حسین مون گریف اکای اکرام شیرینر سوم تا پارتو اکا جون بله اکای یحیی شیرینر کارتای دوشنبه سیتی هم داریم اکا جون کارتای زیبر بانک هم داریم اگر کارتای دوشنبه سیتی در کار شد اکا جون تا واتساپ ما دامی نمره واتساپ هم است نویس نمره دوشنبه سیتی میپرتیم تا اکا آمد اکای اکرام سوم شما آمد اکای اکرام شیرینر کارتا با نام کی با نام ابراهیم اکا جون با نام ابراهیم زیبر بانک کارتای زیبر بانک با نام ابراهیم اکا جون شیرای نر می نویسیم تمام اکای حیات کک راست برای خطا اکا جون همین نمره 920 621 13 34 نویسندگی اکا جون این بالای پلاکات هم است تگ ویدیو دام است اکا جون تمام اکای یحیی شیرینر همین نمره داد نمره زیبر بانک هست اکا جون 300 روبل یک کارتا خوش ماموشی مرحمت اکا جون پول تا پاتو کارتا که خود شد فاهم میکنیم تا اکا کارت خولی را میتیم تا اکا جون شیرای نر رفتیم
1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نهری عبور میخونیم بود خدمه کسا گوش میکنیم. اکای ابوبکر رقم 2 و 5 4200 روبل داری. اکای اکرام رقم 3 و 7 600 روبل داری. اکای حسین رقم 1 و 4 و 6 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش و رفتیم. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 10 تا. رقم 2 رقم 3 رقم 3 23 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 20 تا. رقم 5 رقم 6 10 تا. رقم 6 رقم 7 رقم 7 31 تا برادر. رقم 7 اکیا اکا اکرام رقم 7 با 31 گوش چوا شیری نر 1800 روبل داری. می نویسیم برادر رقم های پفتور هم می نویسی به جمع میبینی شما کی؟ در پرا نومش نویسیم شعرهای نر می نویسیم رقم های خولی را می نویسیم. برادر رقم های پفتور هم می نویسیم. اکا اکرام پفتور علیو اکا رقم تو را پفتور میگیره یک کسی اکای حسین دنیست تمام اکا جون مایلی ها؟ اکرام هست یک کسی سه خوله اکا اکرام 3 و 7 رقم یکای حسین چند بود؟ 1 4 8 شعرهای نر می نویسیم. اکا اکرامو در رقم 3 پفتور دومد رقم یکون رقم دیگه گیری اکا جون موندگی رقم 6 5 4 2 6 5 4 2 یک هم گیرم تو نه تمام 4 5 اکای تمام اکا جون مایلی 4 5 اکای حسین برادر رقم 1 2 6 خوله اکای یحیی بنام کرای کرگی اکا جون اکای یحیی شعری نر حسین چنده؟ تمام یحیی حسین چند گفت؟ تمام حسین 4 و 5 زنی تمیگم چه زنده کی گری؟ ابوبکر ندارم دیگه ندارم داخل 3 و 7 اکای وایمو اکرامو 4 و 5 4 و 5 بله برادر رقم 1 2 6 اکی میگیره اکای یحیی سمود آمدگه رقم 1 2 6 میگیری اکا جون اکای حسین 9 9 کشی 9 9 2 6 اکای ارزو اکای یحیی رقم 1 میگیری اکا جون اکای یحیی شعری نر میگیری رقم 1 اکای یحیی رقم 1 موندگه اکا جون اکا یحیی رقم 2 گرفتن رقم 1 موندگه اکا جون میگیری او تمام رقم 1 اکا یحیی 1200 اومدگه اکا حسین 0 0 کنه اکا یحیی رقم 1
1200 اومدگان 900 روبل داره. Акай орзу рақам дорад душа. Акай орзу сум тапарту акаҷу. Sababin. تمام اکای ابوبکر شرینا اکای ارزه نویسه کی وای دورو اکای ارزه نویسه 1200 دورو 1200 روی کرده در جون نویسه شوید خوز ندار دور اکای اکای ارزو همو باید چی میگه اکای ارزو همو اکای ارزو 1200 دورو تمام 600 روی دورو تمام اکای ابوبکر قبل از تو پگاه اکای جون پرتو مونده بیشه نویسونده ابوبکر نمیدونم کنون نویسونده اکای ابوبکر باشون چرا این هر منیسه رقم های خولی هست دار سو شما اکا جان اکا نمرای کارتا تنپارتو تمام اکا ابوبکر در افیر باش شیر نیم دست همه کشم سون تامه پرتم اکا جون اکا یحیی هم نویسون بگه رقم دو شه یحیی رقمی رقم یک ولی 900 رو دیگه دورو نویسونده شه رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نره برمه خونم با دقت گوش میکنیم اما کسا خاطرم میکشم اکای اکرام رقم 3 و 7 1800 روبل داری اکای حسین رقم 4 و 5 00 اکای ارزو رقم 2 و 6 600 روبل داری اکای یحیی رقم 1 900 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شو رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 23 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 10 تا رقم 7 برادر عزیز رقم 3 باشه جواب اکای کیا رقم 3 اکای اکرام باشه جواب رقم 3 کتی برادر عزیز با 23800 روبل داری می نویسیم برادر عزیز رقم های پفتورم می نویسیم
Акай орзу пафтор. Акай икром пафтор. Акай икром пафтор. Шерои нар менесем акай яҳё, акай яҳё менависем, ака. Акай орзу чанд буд? Orzu 26. Акай яҳё, акай икром 37. Пафтор акай яҳё рақами 1. Ака Абубакр ина сумуд рафтеса акаҷон. Бародаро рақами 37. 37 акай икром буд. 37 акай икром. Бародаро рақами 5 ки мегира? Рақами 5 ки буд? 4-5 ки Усена. 4-5 акай Усена. Bismillah. Amici, pulsi baccia. Hussein yaptı. Aki Hussein ben demek istedim. Neyse bu. Kani kavzanek çand ay? Aki Hussein mi? Tamam siyah. 4-7. 4 کی فوزی؟ هیچ که نگرفتم. اکای اکرام چند ای؟ 3-7 اکای اکرام. اکای ارزو 2-6. اکای اکرام یحیی 1. 4-5 موندگه هم همون هست همون. علیکم سلام اکای ابوبکر شهرنر خوش آمدید. جای خالی نیست اکا جانوزی. علی اکا جان پافتوره؟ نه 4-5 دفعه هم پافتوره اکا جان. تمام اکا جان تمام نباشم. برادر عزیز هم از سوما مگذرانیم. یعنی اکای حسین مگذرانیم سوما. اکای حسین سوم شما. اکای اسکندر شاه بود. اسکندر شاه. ده پر نویسه اکای اسکندر شاه نویسه. Hussein. Çarşı mı? حسین 600 بلوما. او. اکای اسکندر شاه. نویسه ده پر نویسه اسکندر شاه نویسه از او ساتو. برادرها پیش رقم گرفتم. برادرها سوم نپرده. اکا جانو همین رقم که گرفته سراز از سوم پرده. با اکا جانو پیشکی پل نپرده. اکا ابوبکر جای خالی نیست. از شهرنر حوضی میشو اکا جان. تمام اکا جان. این همی حوضی کارت هم میبینم اکا جان. همی حوضی پلد میره اکا ابوبکر شهرنر. این از سومود میره. همی دستم میکشم اکا جان سومود میره و. دست کشیم شد.
1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر چند سن داره؟ کی؟ اکایی ابوبکر 4 دوستا 4 دوستا شعرهای نر یه بار میخونم با دقت گوش میکنیم. اکا او باقی از سمود رفت شعری نر چند سن؟ 4 دوستا اکای ابوبکر شعر نرین از سمود رفت اکا جون شعر نرین از سمود رفت چک تینه دا واتساپ تا میپرتم اکا شعرهای نری عبور میخونم گوش میکنیم. گذشته تمام بیا باشی برا زنده باشی اکا ابوبکر اومد نگاه کن برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم. زنده باشی اکای بار اکای ارزو رقم 2600 اکای اکرام رقم 373,000 روبله داری اکای یحیی رقم 1600 روبله داری اکای حسین رقم 4500 برادر عزیز کسی میزنه 1800 روبله و شو رفتیم. رقم 1 12 تا برادر رقم 1 رقم 2 10 تا رقم 2 رقم 3 11 تا رقم 4 21 تا رقم 4 رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 21 تا برادرو رقم 7 رقم 7 11 تا برادر عزیز شعرهای نریجه رقم 6 با 21 رقم 4 برادرو با 21 بارش دیگه 900 روبلی کسی میدونه مرحمت شعرهای نر 900 روبلی خوشمندم مرحمت برادرو وارم میدونه دیگه 900 روبلی مرحمت شعرهای او 4 شناش بارش دیگه 900 روبلی بنویسیم برادرها رقم 4 و 6 واره کرده رقم 1 2 3 5 7 کی میدونه شعرهای نر واره کی میدونه اکای اکرام شعر نر واره میدونه اکای یحیی شعرهای نر اکای ارزو میدونه واره دا شعرهای نر مینویسیم نداره در رقم کشون برادرو 900 روبلی شعرهای نر پلی رقم چند هم اگری اکای یحیی شعر نر نویس اکا جون اکای یحیی نویس شعر نر اکای یحیی اکا جان رقم تنویس اکای یحیی شعر نر رقم تنویس کدام رقمی مقلت هوایش نویس اکا جان هم رقمش میگیریم تا
نویس اکا جون رقم 1 2 3 5 7 کدام میشه گیرم تا اکا جون 2 اکای یحیو 900 روبلی اکای یحیو شیری نرد چند سو 300 روبل دیگه اکا جون پارتو اکای ابوبکر رقم 12 ابوبکر این نوای اکای ابوبکر نوای محمد رجب کی جا پول دادوش کی یحیی محمد رجب های باشه برادر رقم 1 3 اکای حسین تمام اکای واسه با بیم برد تمام اکای اکرام الو اکای رقم 1 3 وارم بدرو اکا تمام اکا جون تمام 1 3 اختونه برادر عزیز من نویسیم رقم 5 برادر کی میگیره اکای یحیی 900 اومد او بله کسی نداره حسین از میگه امیر جون قانون امیر جون یک نیم هزار اومد کی باشه آمد اکای یحیی شیرینر بنامی محمد رجب اومد اکا جون اکای یحیی شیرینر اکای حسین پول داشت بابشی تا نداشت رقم چندش دواره بود اکای حسین 900 دیگه اومد 800 دوتا اومد 1800 روبل دیگه اومد نو تمام اکای یحیی شیرینر اومد باشه نشته کرد 900 اومد گفت 00 گفتم کو اکای ابوبکر رقم 7 شیرینر سوم تا پارتو اکای ابوبکر این ابوبکر این باشه تمام اکای ابوبکر شیرینر سوم اومد بنامی کی همین بنامی امیر جان میبی اکای ابوبکر شیرینر اکای ابوبکر نویس شیرینر بنامی کی میبی اکا جون بنامی امیر جان شیرینر اومد تمام نویسش 600 دورو چند رقم دورو دیگه ابوبکر 600 دیگه دورو تمام برادران در رقم 5 که نمیدونه شیرینر قطرم میکشون رقم 5 پوستو شیرینر چند رقم ورقه گیره دو رقم ورقه را بگم شیرینر رفتی
یک دو سه چهار شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه چهار شش هفت شیروی نر یک دو سه تا این اینجا میسه شیروی نر یک بار میخونم اکای ارزو رقم 600 اکای حسین رقم 4130 اکای یحیی رقم 2 600 روبل داری اکای ابوبکر رقم 7 600 روبل داری شیری نر کسی میزنه کسی میزنه برادر عزیز کسی میزنه برادر عزیز 4800 روبله اوش شود 4800 روبله شیروی نه کسی میزنه 4800 روبله اوش شود رفتیم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 11 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 2 برادر با 22 رقم کیا رقم 2 اکا یحیی رقم 2 4800 روبل داری با رقم 2 با 22 اکا یحیی می نویسیم برادر بعد برای کسی رقم گیرم میتونم 26 اکای ارزو 26 اکای ارزو 37 اکای ابوبکر 4 و 5 اکا میدره رقماتون دفافتور اکای وای 1 و 5 اکای حسین 1 و 5 مال اکا شیروی نر می نویسیم رقم های 4 موندگه کی میگیره رقم 4 برادر عزیز تمام اکای یحیی در واتساپ ما دو تا یک روی شیر نر نمبر کارت کتی روی شیر نر تمام اکای اکرام شیر نر رفتیم اکای وای میبینیم شما شیروی نر نمیوازی پلی آمد میره تمام اکای یحیی چند نمبر اکای اکرام اکای اکرام اکای اکرام من از سمود رفت اکا جون چک شم اکا جون در واتساپ بود میپرتو تمام اکای یحیی در واتساپ بیمون نویس اکا جون آی ببینیم Yani
اکای باشی برا زنده باشی اکای اکرام شیری نه اکای یحیی سمود میره اکا جون چند سندور اکای یحیی 4000 شد فرق میگه 4000 اکای یحیی من از سمود رفت شیری نه اکای یحیی اکای یحیی سمود رفت شیری نه مایشم مونه 4000 شد مینوس کنید هم نگرفتن زنده باشی اکای یحیی اکای یحیی رقم 4 میگیری اکای یحیی شیری نه رقم 4 میگیری اکا کاروچ اینجا میدونی چه خالیشی 600 روبل اکای حسین اومد همون تمام اکای یحیی رقم 4 اکای یحیی با کسون نداشت کی باشه بده برادرها به نام اسکندرشاه کی سوم بپرده به نام اسکندرشاه شیروی نر می نویسیم تمام اکای اردو شیری نر اخته شیری نر اکای اردو 600 اکای اون اسکندرشاه اکای اردو ده کی 600 پرده اکای اردو اسکندرشاه هوای ده چند رقم داره پول نداشته که 0 کنش پول نداشته بوسی کی نیستونده باید تموم ایشه حل کنی تموم نه فهمیدم اکای اردو جان شیر نه تموم کسون نداره شیر همه داره برادرها رفتیم قطر هم میکشیم بله برادر کسی میزنه و شوشه اکای حسین چند کنه شیروی نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیروی نه را بر میخورم با دقت قطر را میکشم اکای ارزو رقم 2600 اکای ابوبکر رقم 3700 اکای حسین رقم 1500 اکای ابوبکر رقم 4100 روبل دیگه داری شیری نه اکای بابا جان شیری نه ترینکای توجیکی رفته است خوش
برادرها کسی میزن 1800 روبله آش شود. اکای بابا جان خوش آمدی. رفتیم رقم 1 21 تا رقم 1 رقم 2 رقم 2 20 تا یحیی رسول چند یحیی ایران رفتی رقم 3 یحیی رقم 3 21 تا رقم 4 10 تا رقم 5 20 تا رقم 5 رقم 6 رقم 6 20 تا رقم 7 11 12 تا شیرای نر. اینجا برادر رقم 1 و 21 رقم 3 برادر با 21 900 روبل واره کرده گشت. برادر عزیز اینجا رقم 1 3 واره کرده 900 روبل کدای میدونه مرحمت اکای یحیی شیر نر. رقم 4 اخته اکای یحیی شیر نر. اکای یحیی رقم 4 1100 روبل داری اکا جان اخته رقم 4 شیرای نر می نویسیم رقم های خالی را می نویسیم. پس اکای اردو پس کرده به نام کیه؟ به نام ابراهیم شایف میبره برادر عزیز. به نام ابراهیم شایف. کدام رقم هم میگیری اکای بابا جان نویس رقم تا کی 1 3 واره کرد. اکای بابا جان نویس رقم تا 6 اکای بابا جان پر تا اکای سوم تا 900 رو بود. یک و 3 چی 6 نه یک و چند وارش 4 اکای یحیی 1 3 واره کرد. 4 اکای یحیی کی میبره اکای بابا جان به نام ابراهیم میبره شیر نر. به نام ابراهیم میبره. به نام ابراهیم میبره شیر نر. اوکی تمام اکا جان اوکی باشه تمام. اکای یحیی رقم 4 باشه شف جمع ما باش شرای نه رقم 2 5 7 خله خوشمند و محرمت می نویسیم برادر رقم 2 5 7 خله خوشمند و مرحمت. یحیی رقم 4 واره یا ها واره نه 100 روبله کی سوم نداره شیر اکای بابا جان سوم پر تو اکای بابا جان نام فیروز باز کی سوم نداره شیر آمد اکای بابا جان آمد اکای بابا جان 900 آمد اکای بابا جان به نام فیروز آمد 900 اکای شیرای نه تمام در 4 رقم قرطه را میکشم ایش نمیداره در رقم 2 و 5 تمام 2 و 5 7 ایش نمیداره اکو صدای تمام اکای بابا جان ایش نمیداره در 2 رقم 3 رقم دیگه اکو 1 3 4 5 6 نمیسونده 1 3 4 6 نمیسونده 1 3 4 6 1 3 4 6 بله برادر در 4 رقم میکشم قرطه را. بله اکای تیمور واره شیری نر میدروی واره ده رقم 2 5 7 خوله اکای تیمور میدروی واره ده اکای تیمور میدروی اکا 900 روبلی وارش دگه اکای تیمور دروی مرامد رقم 2 5 7 خوله نه تمام برادر در 4 رقم میکشم خارطه را.
تمام. چرا نه رفتیم؟ رقم چنده؟ رقم چنده؟ چنده خب برای چنده؟ 1 3 4 6 1 3 4 6 1 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 تا شعرهای نه این اینجا میسته یا بور میخونم. اکای حسین رقم 1 0 0 اکای ابوبکر رقم 3 0 0 اکای بابوجان رقم 6 0 0 اکای یحیی رقم 4 200 رو دیگه دور شعر نه کسی بزنه دو حرکت دو کس کسی میزنه برادر 3000 روبله و شو 3000 روبله رفته برادر رقم 1 11 تا رقم 1 رقم 3 رقم 3 22 تا رقم 4 20 تا رقم 4 رقم 5 رقم 5 10 تا برادر عزیز چه رقم 3 برادر ایکیا اکا ابوبکر بر رقم 3 3000 روبله داری با 22 شش اکای بابا جون شش اکای بابا جون شش اکای بابا جون اکا ابوبکر دیگر رقم اگر اکای بابا جون یکم نویسون چهار اکای یحیی 5 اکای ابوبکر برادر رقم 1 2 3 کی میگیره 1 2 3 شعرهای نر می نویسیم یک اکای حسین اکای اکای بابا جان اومد 900 رو بود اومد 3 و 5 نویسونده 900 رو بود فیروز بابا جان اومد اوه بله برادر رقم دیگه کی میگیره اکای تیمور یحیی گرفته گر رقم 4 اکای تیمور اکای یحیی گم چند اسم پرده اکای یحیی 100 روبل دیگه پرتو اکای یحیی 100 روبل اومد 100 روبل اومد اکای تیمور رقم 2 مونده اکا جون اومد اکای یحیی اومد اکای تیمور رقم 2 مونده شعر نر میگیری رقم دیگه اکا برادر عزیز رقم دیگه کی میگیره رقم دیگه کی میگیره شعرهای نر می نویسیم اکای یحیی رقم اکای
یحیی رقم 2 هم گرفت. اگه یحیی سوم دفعه تو شیرینان یحیی سوم دفعه تو اکا برادر رقمی 600 اومد 900 اومد 600 دور میبری اکای بابا جون نصیب بوده باشه شیرینار میبری شیرینار رفتیم اما سون دوره دیگه رقم یک اکای حسین گفتم حسین نداشت اکای حسین 300 روبل اومد بله تا کجا باید دادی اکای بابا جان شیرینار اشیر بشین همه خلا اکای بابا جان همی دست نبیا اکا جان وای نمی بیا دیگه همی دست نامد دیگه نمی بیا و همی بیا اومدن میگیره خوش آمدی اکای پرویزم اکا جان خوش آمدی بیا اکا تو داخل زیلیون سویتافور اکا جان سر خاموشه گذار بیا اکا خودت از زیلیون سویتافورا چانسما واره بود اکای بابا جان شیرینار رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نری ابرمه خانم با دقت اما کسا گوش میکنم سلامتی چیکار نشوی زنده باشید سلامتی و نشته که اکای پرویزم سلامتی و نشته که شیری نه سلامتی خود دکا جان تنجان برادر عزیز ابرمه خانم با دقت اما کسا گوش میکنیم اکای بابا جان رقم 6 7 300 روبل داری اکای یحیی رقم 2 و 4 600 روبل داری اکای ابوبکر رقم 3 و 5 2400 روبل داری اکای حسین رقم 1 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شود 1800 روبل همه نشته گوش همه 100 اکای پرویز زنده باشی رقم 1 10 تا رقم 1 رقم 2 20 تا رقم 2 رقم 3
20 تا رقم 3 رقم 4 رقم 4 21 تا رقم 5 20 تا رقم 5 رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 20 تا شیروی نر جر رقم 6 با 22 اوش شوا اکای بابا جون اوش شد شوا شیر نر اکای بابا جون 1800 روبل دیگه داری با رقم 6 با 22 6 اکای بابا جون زنده باشی اکا 35 اکای ابوبکر 6 اکای بابا جون 35 یک اکای حسین 4 اکی بود شیف 4 اکی بود اکای یحیی می نویسیم رقم 2 اکای 2 یحیی بود 2 و 4 اکای یحیی تمام برادران 2 و 4 هر چه میگیری اکای یحیی اکای یحیی شیری نر می نویسیم 2 و 4 هر چه میگیری اکا جون تمام اکا اکای حسین رقم 100 سون نداره شیخ رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نره عبور بخون موزی شیرای نره عبور میخونم با دقت همه کسا گوش میکنی شیرای نره رفتیم اکای بابا جان رقم 6 7500 روبل داری اکای ابوبکر رقم 3 و 5 1800 روبل داری اکای حسین رقم 100 اکای یحیی رقم 2 و 4 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا شیرای نه میریم رقم 1 22 تا رقم 1 رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 20 تا رقم 7 شیرای نر رقم 4 اکیه اکا یحیی شد شیر نر رقم 4 بسی 1800 رو دیگه داری می نویسیم برادر رقم های پختو را شیرای نر 500 روبلی میزنیم شیرای نر می نویسیم
500 روبلی کنیم کنه شیروی نر 35 6 7 اکای یحیو یکای بوبو جان 35 اکای برادرها 500 روبلی کشم قرطره بیو نه برادرها 500 روبلی کی جلن داره دستاش همه نمیخواه بردو رکو دو اکای یحیو 4 2 4 اکای یحیو برادرها یک رقم 500 روبله کی میزنه کنه 500 کنیم برادرها میکنیم بازی همه کسا تمام برادرها کنه 500 روبله میکنیم شیروی نه 500 روبله اکای حسین اومد علیو اکا جان رقم یک پفتار مونو تمام اکا جان رقم یک اکای حسین مایل اکا 300 روبله سر میتیم با ایکون 500 برادرها همی کن اخیران دستی 300 روبله شیروی نه بعد ایکون فقط 500 روبله میزنیم نه اکای بوبو جان روزی بده اکای ابوبکر روزی بده اکای برادرها همشون قریب روزیان شیروی نر 500 روبله بعد همی کن 500 روبله میزنیم اکای آدمای 500 روبله میزدگاه شیروی نر تیاریتون نبینه خاطرم میکشیم اکای حسین 300 اومد بعد همی کن برادر 500 آدمای 500 روبله تیار شده شیروی نر زاتا برادر پلا کروبلی میگیره 3000 هر یک کن میگیره برادر رنگ واره میشده برادر رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نری عبور میخونم با دقت گوش میکنیم اکای بابا جان رقم 6 7 900 روبل داری اکای ابوبکر رقم 35 1200 روبل داری اکای یحیی رقم 2 4 1200 روبل داری اکای حسین رقم 1 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوه رقم 500 روبل میزدگاه تیار شوه ای کن 500 روبل میزنیم رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 2 رقم 3 رقم 3 21 تا رقم 4 12 تا رقم 4 رقم 5 20 تا رقم 5 رقم 6 22 تا رقم 6 رقم 7 21 تا رقم 7 شیروی نر اینجا شیروی نر رقم 6 و 22 شوا اکایی کیمونه اکای بابا جان رقم 6 کتی بعد 22800 رو دیگه داری برادر عزیز 6 7 اکای برادر 500 روبله رفته سر خوشمندم مرحمت 6 7 اکای بابا جان ای بابا جان 6 7 35 اکای ابوبکر
علیکم با سلام اکای تاچ پوکر شیرینار خوش اومدی 2 و 4 اکای منوچهر 2 و 4 اکای منوچهر شیرای نر می نویسیم رقم 1 کی میگیره اکای منوچهر 500 روبله رفته سه اکا جان میدروی 500 روبله پس اکای پس میگه برادران رقم 1 کی میگیره 500 روبله رفته سه اکا جان و مرحمت کسی میدونه مرحمت اکا یحیی نمیدروی اکا سر قدم پس تمام اکا هو اکای بابا جان 500 رفته سه اکا جان 500 رفته سه من پاس نه کیای 600 اکای منوچهر نو 600 اکای منوچهر شیرینر تو 600 رو پارتی اکا جان بازی 500 روبلی رفته سه اکای منوچهر شیرینر 400 روبلی دیگه پارتو اکا جان همش 500 روبلی منوس کاره اکای منوچهر شیرینر اکای منوچهر اکای منوچهر شیرینر بازی 500 روبله رفته سه اکا جان تو 600 رو پارتی اکا بازی 500 روبله رفته سه اکا جان دو کارتا گرفتی 1000 سوم 400 سوم دیگه پارتو اکا جان تمام اکا جان 400 دیگه پارتو اکای منوچهر برادران رقم 1 کی میگیره رقم 1 کی میگیره شیرای نر می نویسیم تمام اکای منوچهر برادران رقم 1 کی میگیره رقم 1 موندگی شیرای نر رقم 1 هم میگیریم کارتا را میکشیم اکای منوچهر منبیه در 6 کارتا میکشم شیرای نر اکای تو اکای منوچهر من سوم شوندن رقم 1 اون کس گیرم میگیره نگیره کارتا را میکشم شیرای نر رقم 1 کی میگیره اومد 400 اکای منوچهر اومد یا باز کدام اکای یحیی پاس کرده 500 بزنیم 300 بزنیم تمام اکای یحیی در واتساپ ما دو تا یک روی که الو تمام اکا سوم دیم روزی 45 منوت نشته میره اکای یحیی نویس دعوای مو شیری نه تمام برادرها در 6 رقم کارتا را میکشیم او اکای منوچهر رو ما 400 اومد شیرای نه رفتیم برادرها زتا پلا کروبلی میبریده اکا جونو اکای یحیی در واتساپ ما نویس الو گو اکا رفتیم برادرو یک شیرای نه رفتیم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 تا
نویسم تمام اکای سمود میره. برادر عزیز یه بار میخوانم با دقت و کسک گوش میکنیم. شیرای نره بار میخوانم. اکای بابا جان رقم 67 1700 روبل داری. اکای ابوبکر رقم 35 200 روبل داری. اکای منوچه رقم 2400. برادر عزیز کسی میزنه 2500 روبله اوش شود. 2500 روبله. رفتیم رقم 1 رقم 2 22 تا رقم 2 رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 برادرها 20 تا. چرا این ارجا رقم 2 با 22 اکای که اکای منوچه رقم 2 با 22 2500 روبل داری شیرینا. می نویسیم برادرها رقم های پافتور هم می نویسیم. می نویسیم برادرها رقم های پافتور هم می نویسیم. 2 اکای منوچه اکای ابوبکر پافتور شف می نویسیم. 6 خالی بگیر تمام 6 خالی اکای وای 2 منوچه ابوبکر چند 7 پاس اکای ابوبکر چند بود اکای ابوبکر چند بود 3 و 5 اکای ابوبکر بابا جون 6 خالی برادرها رقم 1 4 7 خالی اکی میگیره 1 4 7 شیرای نر می نویسیم 15 16 نفر میفیرده. برادرها رقم 1 4 7 وارد اکی میدروه ای 500 روبلی کی میدروه شیرای نر می نویسیم. اکای ابوبکر چند سو 800 روبل دیگه پارتو اکا جون تمام. شیرای نر رقم 1 4 7 کی میدروه 1 4 7 تورا بابا جون بابا جون یه رقم گیری شیرای نه رقم 1 4 7 کی میدره 1 4 7 هسته خوش من برادر رقم 1 4 7 چور اکای اسکر اکای اسکر شیرینر 500 روبلی رفته ساکا جون میکنی بوزی اکای اسکر شیرینر اکبر اکای اکبر 500 روبلی رفته ساکا بکاش اکای اکبر 500 روبلی رفته ساکا جون میکنی بوزی پل تا پارتو اکای اکبر شیرینر سم تا پارتو او پل تا پارتو اکای اکبر بوزی را خنق نکرده سیم پل تا پارتو کارتا را کشون پارتو اکای اکبر اجداد میکنم تا شیرینر پارتو سمتا اجداد میکنم برادر رقم 1 7 کی میگیره رقم 1 7 گیره بوزی را سار کنی
کی برادر رو در 5 رقم بکشم. برادر شما 17-18 نفرم شیرای نه لایک های بسم پبرست میزنیم. رفتیم برادرو. رقم چند هشه؟ رقم چنده؟ 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 برادر عزیز 1 2 3 4 5 6 تا 6 تا این اینجا میسه شیرای نر یه بار میخونم. اکای منوچه رقم 2 1500 روبل داری. اکای بابا جان رقم 6 1200 روبل داری. اکای ابوبکر رقم 3 و 5 0 0. اکای اکبر رقم 4 0 0. برادر عزیز کسی میزنه 2000 روبل اوش شوه. 2000 روبل. بله برادر 2000 روبل اوش شوه. اکای منوچه چند سم دارم؟ اکای منوچه چه 2000 که جا شیخ. بله بله اکای منوچر 2000 روبله داری و اکا جون 2000 روبله داری اکا. اکای دلیر جان شیر نر باران نیست اکا جون. رفتیم برادر کسی میزنه 2000 روبله او شوه. رفتیم رقم 2 10 20 رقم 2 رقم 3 12 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا برادر عزیز اینجا رقم 6 با 20 رقم 1 رقم 2 با 20 رقم 4 برادر با 20 باره کرگان خوشمند و مرحمت 1000 روبلی 2 4 6 شیرای نه رقم 3 و 5 مدروی رقم 3 و 4 3 و 5 کی بود هر چه اکای ابوبکر رقم دا مدروی اکای ابوبکر رقم 5 اکای ابوبکر رقم 3 اکای شوخه 1000 روبله برادرو 1000 روبله شیرای نر 1000 روبله اکای شوخ هستم تا پارتو اکا جون نایسونده پولا چوت کپارتی گذارونگی توی جواش دیستم اکا جون 500 روبلی رفته سا اکا جون 500 روبلی رفته سا بیش نخود 500 روبلی رفته سا اکای منوچر شیر نر وارش دیگه رقم 2 و 4 و 6 واره کرده برادر عزیز 1000 روبلی عوضی اکای شوخ همون سوم شپارته قرطه رو میکشم بعدی واره نویسته نوم رو تونم اکای شوخ 1000 روبلی برادر کن 500 روبلی رفته سا یک قرطه 500 روبلی رفته سا برادر عزیز بعدی واره نویسه رقم تونه اوکی تمام اکا جون ابوبکر چی؟ اکای امیجون یکی نیمار رو اکای ابوبکر نداشت ابوبکر نه یکی نیمار رو اوای
بله بله اکای منوچهر 2000 روبله دور شیرنا. شیرای نر یا بار میخونم با دقت همه کسا گوش میکنیم. رقم 246 وارد. کراچی 2 3 4 5 6 نمیخوای؟ یک هفت نیست. 2 3 4 5 6 7. برادر بار میخوانم با دقت همه کسا گوش میکنیم شیرای نر. برادر عزیز یا بار میخوانم هفته یک. برادر عزیز دابارر یک هفت نبوده کو در رقمو یک هفت نبود. شیرای نر میخوانم اکای منوچهر رقم 2000 روبله داری. اکای بوبوجان رقم 6200 روبل داری. اکای اکبر رقم 490. اکای ابوبکر رقم 5500 روبل داری. اکای شوخ رقم 3 اکای شوخ رقم 3 00 برادر عزیز کسی میزنه سه رقم برای بشه کسی میزنه برادر عزیز 3000 روبله اوش شوا 3000 روبله کسی میزنه برادرم 3000 روبله اوشی بدن شوا شیرای نر میریم رقم یا بار خوندم ما کارتر رو نکشیدیم برادر کسی میزنه 3500 روبله اوشی بدن شود 3500 روبله برادر عزیز برادر عزیز می نویسیم لایک های به اسم پابرس میزنیم 20 نفر میفرده شیروی نه کارترم میکشیم لایک های به اسم میزنیم رفتیم رقم 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 تا شیروی نه یا بور میخونیم اکای منوچهر رقم 2000 روبله داری. اکای بوبوجان رقم 6200 روبل داری. اکای اکبر رقم 400. اکای ابوبکر رقم 5500 روبل داری. اکای شوخ رقم 300 برادر عزیز کسی میزنه 3500 روبله اوش شوا برادر عزیز رفتیم رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا برادر عزیز برادر با رقم 6 با 20 رقم 2 با 20 رقم 3 با 20 برادر رقم 5 با 20 برادر باره کرگن خوشمند و مرحمت هزار برادر وارد کی میدرد رقم 2 3 5 6 اکای چورک چور اکای کی اکبر رقم 4 نه اکای اکبر رقم 4 دمه دروی اکای اکبر شیری نر بله اکای شوخه یک رقم کردمتیا اکای اکبر رقم دمه دروی اکا جون بله اکای شوخه 1700 روبلی میدرن اکا جون رقم 7 اکای ابوبکر شیر نه رقم دمه دروی اکا اکای اکبر شیری نه رقم دمه دروی اکای اکبر شیری نه تمام اکا کی میدره رقم 14 برادر کی میدره 1700 رو بود
می نویسیم شیروی نر 1700 روبل کی میدروه؟ شیروی نر می دروه رقمی 7 این رقمی 14 اکای بابا جان اکای وای میدروه رقمی 14 شیروی نرش کنه میدروه در 4 رقم کشم قرطره تمام اکای اول در 4 رقم میکشم قرطره برادرها رقم 14 کی میدونه؟ برادرها می نویسیم رقم 14 شیروی نه دختان وی گیده میشده برادر عزیز رقم 14 کی میدونه شیروی نه رفتیم برادرها 2 3 5 6 2 3 5 6 2 3 5 6 شیروی نر 1 2 3 4 5 6 7 8 9 تا این اینجا میسه عبور میخونیم با دقت گوش میکنیم اکای منوچه رقم 2 2000 روبل داری اکای بابا جان ای بابا جان اکای بابا جان رقم 6 1200 روبل داری اکای ابوبکر رقم 5 500 روبل داری اکای شاخ رقم 3 0 0 این برادر عزیز کسی میزنه همون 3,500 روبل آشی بدن شوا برادر عزیز رفتیم رقم 2 22 تا رقم 2 رقم 3 رقم 3 20 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا برادر عزیز رقم 2 اکیه رقم 2 اکی اکای منوچه روش چا شیر نر بر رقم 2 3500 روبل دیگه داری برادر عزیز اکای بابا جان 56 شیرای نر می نویسیم 500 روبلی کن رفته سای 500 روبلی 6 اکای بابا جان 5 اکای ابوبکر شیرای نر می نویسیم اکای شاخ بازی میکنی اکای جان 500 روبلی کن رفته سای دو پافتور اکای منوچه شیرای نر می نویسیم اکای شاخ 500 روبلی کن رفته سای میدروی اکا اکای شاخ برادرها 17 18 نفر میفر در شیرای نر رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم دو پافتور اکای شاخ هستیم جد اکا جون اکای شاخ شیرای نر می نویسیم رقم 3 4 1 7 خالیه 500 روبله برادر عزیز چورا بگی اکای معروف جان 500 روبله شیری نر برادر عزیز کی میدروه رقم 3 7 1 موندگه اکا جونو میگیریم بازی را میگذرونیم رقم 4 کی رقم 4 اکای معروف تمام اکای منوچه 5000 پرتو اکای منوچه چند سون داره 5000 رفت در رقم گرفتم قشتی تمام اکای منوچه سومدی نمی حوزی میره اکا جون اکای منوچه سومد رفت اکا جون
شعرهای نر می نویسیم رقم 137 خلیه. خواهشمندم مرحمت. شعرهای نر در 4 رقم میکشم بعد یکم با 300 روبله سر میتیم برادر عزیز. برای که خواهشمندا سوستن اکا جونو 500 روبله ایشکر نمیدونه به هم سبب 4 رقم دا میکشم ایکم با 300 روبله سر میتیم برادر عزیز. 2 4 5 6 شیخ نویسم 2 4 5 6 گذاریم تمام اکای معروف جان شعر نر سمود اومد که هم 500 روبله اومدن با 500 روبله سر میتیم شعر نر. رفتیم برادر 2 3 4 5 6 هم 2 4 5 6 2 4 5 6 2 4 5 6 2 4 5 6 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا این همجا میسه شعرهای نر یا بور میخونم بود خط گوش میکنیم بعد یکن 300 روبله سر میتیم اکو. اکای بابا جان رقم 6 700 روبل داری. اکای ابوبکر رقم 5 00 اکای منوچه رقم 2 00 اکای معروف رقم 4 00 برادر عزیز کسی میزنه 1.5 روبله اوش شوه. شعرهای نر رفتیم رقم 2 رقم 2 11 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 10 تا برادرو. شعرهای نر اینجا رقم 2 رقم 4 رقم 6 11 تا که دوباره کردن خوشمندم مرحمت. رقم 6 را کی میدونه برادرو 700 روبلی رقم 6 را کی میدونه 2 4 5 رقم چند 2 4 5 بله اکای بابا جان مدرو 700 دورا رقم 6 اکیه بابا جان اکای بابا جان رقم بوده مدروی نمیدرم برادرو رقم 6 را کی میدروی رقم 6 ده 700 روبلی کی میدروی برادرو می نویسیم برادرو 700 روبلی رقم 6 را کی میدروی 600 میشه و میگه که من چی من چه 600 من میشه اکای من چه رقم دورا ندروم بگو کنش اکای منوچر شعر نر 600 روبل پرت و اگر قرطت زد از سر قرطت میگیرم شعر نر اگر نزد نه بیاد من نه اکای من چه سوشنا ویکن سون دورا چه 600 در کون سریس دیام نمیاد اکای منوچر سون تا پرت و اکا جون دستی قرط برادرو دسته رقم میکشم شعرهای نر کسی میزنه هم پول برادرو اوش شوه 1500 روبل اوش شوه رقم 2 4 5 شعرهای نر دم 3 رقم میکشم 2 4 5 رفتیم برادرو رفتیم 2 4 5 2 4 5 2 4 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شعرهای نر این اینجا میسه بور میخونم با دقت گوش میکنیم خاطرم میکشم
اکای ابوبکر رقم 500 اکای منوچه رقم 200 اکای معروف رقم 400 برادر عزیز. کسی میزنه همون 1,500 روبله اوشی بدن شما. رفتیم رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 10 تا. رقم 5 رقم 5 برادر 21 تا. شرای نه رقم 2 رقم 5 برادر 21 تا که باره کرده. رقم 4 دا کی میدونه؟ رقم 4 کیه؟ اکای معروف رقم 4 دا میدونه. شیر نه 700 روبلی اکای معروف نداره. در دو رقم کشون برادرو. تمام اکای معروف در 2 و 5 میکشم اکای جون. رفتیم برادرو. 2 5 2 5 2 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا شیرای نر. این اینجا میسته. ابو میخونم. اکای ابوبکر رقم 500 اکای منوچه رقم 200 برادر عزیز. کسی میزنه همو 1500 روبله. بله برادرو رفتیم رقم 2 رقم 2 20 تا. رقم 5 رقم 5 21 تا برادر عزیز. رقم 5 کیه؟ اکای ابوبکر روشو چوا شیری نه. رقم 5 کتی 1500 روبل داری. برادرها بازی 300 روبله سر میتیم برادر عزیز. 300 روبله 6 7 اکای بگو جون. 6 7 اکای بگو جون. 5 7 اکای ابوبکر. 6 و 7 اکای بگو جون. اکای کی بریده؟ اکای ابوبکر مبریده. اکای ابوبکر مبریده. اکای منوچهر اکای ابوبکر با 21 زد اکای جون. بوکی اکای ابوبکر رقم 5 برادر رقم او رقم 5 اکای ابوبکر 6 7 اکای بگو جون. برادر رقم 1 2 3 4 موندگان کی میدونه؟ 1 2 3 4 2 اکای منوچهر. برادر بازی 300 روبله سردگی مکا جون مرحمت 3 بگی. تمام اکای معروف جون. رقم 3 اخته. رقم 1 و 4 کی میگیره برادر رو؟ منوچهر 2 رو بگیرته. نیستم. 3 را بگیر 3 اکای معروف. او 3 بگی. رقم 1 و 7 کی میدونه برادر عزیز؟ می نویسیم. 20 نفر میفرد شیرای نر. رقم 1 و 7 موندگان 1 و 4 موندگان شیرای نر میگیریم. اکای ابوبکر شیری نر. رقم 1 4 5 5 اکای ابوبکر بود چی؟ 1 4 هم نویسی. تمام. ابوبکر ده 1 4 او 1 4 5 شیرای نر. رفتیم بازی 300 روبله برادر سمو هم میپرتوی. تمام اکای معروف جون اومد. اکای معروف هستی باش. اومد اکای معروف سمی هم اومد شیر نه. شیرای نه. رفتیم 1 2 3 4
5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نره عبور میخوانم با دقت هم و کسا گوش میکنیم خاطر هم میکشونیم. اکای بابا جان رقم 6 7 100 روبل داری. اکای ابوبکر رقم 5 4 1 600 روبل داری. اکای منوچه رقم 2 300 روبل داری. اکای معروف رقم 3 0 0 برادر عزیز کسی میزنه 3000 روبل 1800 روبل او شیروی نه 1800 روبل رفتیم. رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 12 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 11 تا. رقم 7 رقم 7 20 تا برادر عزیز جا شیرای نه رقم 1 با 21 رقم 5 برادر با 21 و هر کرگه 900 روبل کسی میدونه مرحمت. بله برادر رقم کس هست جیلانی دوره اون کس برادر 2 3 4 6 7 خولیه 900 روبلی دو اکای منوچه دو اکای منوچه برادر رو می نویسیم رقم 3 4 6 7 خولیه 20 نفر میفیرده 6 اکای بوبو جون تمام اکای بوبو جون رقم 6 باره 3 و 4 و 7 کی میگیره برادر رو 20 نفر میفیرده شیروی نه رقم 3 4 7 کی میگیره اکای معروف خطاش دوای نیست نه اکای معروف بارد نمیدروی اکا جون اکای معروف اکای منوچه شیری نر نویسونده که تا دلیت کری اکا نمیدروی بارد چند بود معروف ای وای منوچه ای وای کار دلیت کار اکای منوچه رقم تا میگیری اکا دوباره اکا او دلیت کردی برای هم هوای گرفتم رقم 3 4 7 کی میدونه شیروی نر می نویسیم 3 4 7 خوشمندم مرحمت بله 100 روبل داشت یکا تمام اکا رقم 3 4 7 کی میگیره شیروی نر واره 900 روبلی هست بوبو جون بله برادر رقم 3 4 7 موندگه کی میگیره شیروی نر می نویسیم آمد اکای بابا جان آمد شیری نر سمود آمد اکای منوچر شیر نر سم پارتو اکا اکای منوچر از سم پارتوی رفته گه برادر رقم 3 4 7 اشکا نمیگیره 900 روبلی باره برادر رو میگیریم و رقم های خودی را میگیریم بازی را میگذرونیم اکای ابراق اومد در 4 رقم میکشم شیرای نر در 4 رقم میکشم کارتا را در 4 رقم میکشم 1 2 5 6 نیست میشه 1 2 5 6 تمام برادر در 4 رقم کارتا را میکشم
دور آمد اکای بابا جون. یه نفر دیگه دور آمد. دو رقم برده بود. دو نفر دیگه دور آمد با اکای بابا جون. اوکی تموم. تموم میشه شیخ. رفتیم برادر. رقم چقدر شد؟ 1 2 5 6 1 2 5 6 1 2 5 6 1 2 5 6 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا. این اینجا میسه شیرای نده بود میخونم کارتا را میکشم. اکای ابوبکر رقم 1 و 5 600 روبل داری. اکای منوچه رقم 2 9 9 اکای بابا جون رقم 6 400 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 3000 روبل اوش شو. 3000 روبل اوش بدن شو. شیرای نه رفتیم. رقم 1 رقم 1 12 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 22 تا برادر عزیز. رقم 6 اوش چوا اکای بابا جان اوش چوا شیرینر 3000 روبل دوری. شش هفت اکای بابا جان پفتو. زنده باشی اکا جون. 6 و 7 اکای بابا جون. 4 و 5 اکای وای. اکای ابوبکر 2 و 4 اکای منوچه. اکای منوچه رقم تعلیش که اکا جون. ابوبکر رقم چند؟ ابوبکر 4 اکای ابوبکر 4 و 5 اکای منوچه رقم تعلیش که اکا جون. رقم 1 و 3 1 2 3 اکای منوچه شیری نه. رقم 1 2 3 1 3 اکای منوچه. برادر رقم دیگه کی میگیره؟ رقم دیگه برادر عزیز می نویسیم. 15 نفر میفرده شیروی نه. رقم 2 موندگی ها. منوچه رقم 1 و 3 او کی باید سپارت اکای منوچه شیر نه. سیمپل سلام دعا بودی. اکای اندره خوش آمدی شیر نه. رقم 2 اکای اندره. تمام برادر کارتو هم شیر کارترم میکشیم. علیکم با سلام اکای اندره شیرینر خوش آمدی. اکای الندر خوش آمدی شیرینر. الندر بله تمام اکای الندر شیرینر. پروست انگلیسی اکا جون میدونی که خودت کمو در پشت دروازی مقطع خوندگیم اکا جون انگلیسی نمیفهمیم جوگا. همین سرشایش عشق خوندم اکا رفتیم برادرو. اکای الندر اوما علیکم با سلام اکای اسکر خوش آمدی اکا جون.
زنده باشی اکای اسکرم شیری نر زنده باشی. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نهر ابرمه خانم با دقت گوش میکنیم اما کسا. اکای بابا جان رقم 67 2800 روبل داری. اکای ابوبکر رقم 4500 اکای منوچه رقم 1300 اکای الندر رقم 200 برادر عزیز. کسی میزنه شیرای نر 1800 روبل آش شود. رفتیم برادر. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3 11 تا. رقم 3 رقم 4 رقم 4 11 تا. رقم 5 20 تا. رقم 5 رقم 6 رقم 6 22 تا. رقم 7 21 تا. رقم 7 شیروی نر. رقم 6 آش چوا اکای بابا جان نبردگاه آش چوا شیر نر. رقم 6 با 22800 روبل داری. اکای بابا جان پفتور 6 بیا اکای اکرامون خوش آمدی. اکای جون خوش آمدی. اکای بابا جون پفتور 6 اکای ابوبکر 4 5 اکای الندر رقم 2 الندر رقم 2 اکای منوچه رقم 1 3 بود. منوچه رقم 1 3 تمام برادر. رقم 1 3 اکای منوچه. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نهری ابرمه خانم با دقت همه کسا گوش میکنیم. کی سوپرته باید اکای ابوبکر شیری نه سوپرتو اکای برز زبرت خوش آمدی برادر. همه کسا بی همه کسا پرتفتونه اکای ابوبکر برادر قرطر ابرمه خونو و قرطرم بکشون. شیرای نهر ابرمه خانم با دقت گوش میکنیم. اکای بابا جان رقم 6 7 4000 روبل داری. اکای ابوبکر رقم 4 5 600 روبل داری. اکای الندر رقم 200 اکای منوچه رقم 1 300 برادر عزیز. کسی میزنه 1800 روبل آش شود. رفتیم. رقم 1 رقم 1 20 تا. رقم 2 رقم 2 10 تا.
رقم 3. رقم 3 21 تا. رقم 4. رقم 4 12 تا. رقم 5. رقم 5 10 تا. رقم 6. رقم 6 11 تا. رقم 7. رقم 7 21 تا برادر عزیز. اینجا رقم 7 برادر با 21. رقم 3 برادر با 21. بارش دیگه 900 روبلی کسی میدونه با مرحمت برادر عزیز. رقم 3 و 7 بارش دیگه 900 روبلی. کی میدونه برادر؟ رقم 1 2 4 5 6 کی میدونه 900 روبلی شیروی نر. رقم 4 میدونه. اکای ابوبکر شیری نر رقم ها ده میدونه اکا جون 900 روبلی. 4 5 اکای ابوبکر میدونه. اکای ابوبکر شیری نر می نویسیم رقم ده واره میدونه اکا جون 5 اکای ابوبکر واره. شیروی نر می نویسیم رقم 1 2 4 6 خوله 900 روبلی واره. رقم 6 نمیدونه. کی؟ بابا جون. اکای بابا جون رقم 6 ده نمیدونه. 6 واره. 6 واره میگه اکای بابا جون. بله تمام اکای بابا جون. برادر رقم 1 2 4 ده کی میدونه؟ رقم 1 2 4 اکای؟ رقم 2 اکای الندر. اکای الندر شیری نه. رقم اکای الندر بو کیه؟ 1 اکای منچره 3 واره ده. اکای الندر نمیدونه واره ده. اکای الندر شیری نه. 2 اکای منچه. شیروی نه رقم 1 و 4 ده کی میدونه؟ 1 و 4 ده. منچه میدونه 2 ده. اکای منچه رقم 2. شیروی نه رقم 1 و 4 ده 900 روبلی کی میدونه واره. پس اکای الندر. برادر رقم 1 و 4 ده کی میدونه ژیلن داره اون که از 900 روبلی وارش دیگه شیروی نه. خوشمند و مرحمت. اکای منوچه قطعی اکای النده قطعی اکای ابوبکر سوم پارتو اکا جونو. شیروی نر می نویسیم رقم 1 و 4 900 روبلی واره کی میدونه برادر؟ رقم 1 و 4 15 نفر میفیده. شیروی نر میدروی. اکای منوچه 900 دیگه پارتو اکا جون. شیروی نر ریش که نمیدونه رقم 1 4 5 نفر دکشون. اکای منوچه رو مسموش. اکای منوچه سوم تا پارتو اکا جون در 5 رقم خارتر رو میکشون. پارت مکای ابوبکر میگه اومد اکای ابوبکر فریدوم. اکای منوچه فریدوم میگه. شیروی نر می نویسیم فریدوم. اکای منوچه شیری نر سمود نامده اکا جون. اکای منوچه روم سمود نامده اکا. خطا اکای منچره بگو راجون پرفتا
نکه گمو آیش پرکه داد چی میگم به نام شاروخ کی روی کرده اکای کی منوچهر اکای منوچهر شهر نر و به نام فرخ رفت اگه به نام شاروخ رفت اگه او پول پخت اگه اکا جان به نام شاروخ نبیویچ اکای منوچهر چک تبی اکا جان به نام منوچهر به نام شاروخ نبیویچ به نام شاروخ نبی برادر عزیز پرتفتگی سوما اکا جان به نام ابراهیم شریف نپرتفتگی اکای عزیز نمیدونم اکای برا زبرا شیروی نر نمیدونم واره به هم سبب برادرو نگرفته استیم اکای منوچهر رقمی چند بود اکای منوچهر اکای منوچهر رقم 2 پاس میکنیم در 4 رقم میکشم کارتا را 3 5 6 7 هم خیلی بکنن شیدت فید میشه رقمش بارده بود حوزید میگه تمام اکای منوچهر گیر بستانه تو شیری نه رقم یک شو درم که از دروه مرحمت اکای برازا برا دروه اکای براد زبراد میدروی رقم 1 14 اومد برادر سومی اکای منوچهر اومد کارتا را میکشیم در 5 نفر 1 و 4 خوله شیروی نار 1 و 4 تمام اکای براد زبراد چرا نه رفتیم رقم چند شیر رقم 4 1 خوله 2 3 5 6 7 2 3 5 6 7 2 3 5 6 7 شیروی نر 1 2 3 4 5 6 اکای علندر شیری نر 3900 دیگری برادر عزیز رفتیم اکای بابا جان رقم 6 7 3100 روبل داری اکای ابوبکر رقم 500 اکای منوچهر رقم 3200 برادر عزیز کسی میزنه چند سو 3900 روبل اوش شوا شیروی نر میریم رقم 2 اکای علندر شیری نر کلوچ ما دودا نمیتونیم اکای جان کلوچ ای بالا میتین اکای عزیز رفتیم برادر رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 32 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 30 تا رقم 6 رقم 7 11 تا رقم برادر عزیز رقم 3 با 32 وش چوا اکای منوچهر را بردگاه وش چوا شیری نر 3900 روبل دیگه داری اکا می نویسیم برادر رقم های پافتور هم می نویسیم شیرای نر می نویسیم شش هفت اکای بابا جون شیرای نر می نویسیم برادران می نویسیم رقم 1 2 3 3 اکای اکرام 3 اکی بود 3 اکای اکرام پاست اکای منوچهر پاست برادران می نویسیم رقم 1 2 4 5 کی می دوره برادر عزیز می نویسیم اکرام رقم 3 اکرام رقم 3 شیرای نر
تمام اکای منچر در واتساپ مو الو شیر نه سمود نمی شامل باری میرکا اکای منچر در واتساپ مو نویس اکای منچر 4 و 5 اکای ابوبکر 4 و 5 شیرای نر می نویسیم رقم 1 و 2 کی میگیره بله اکای برا زبره تو پگه عبدی این بازی میره شیرینه تو همه عبدی نمی سهرش دیگه عبدیش میره برادر عزیز زیگ نشو اکا جان میتونی یک چوه تلخ کنی زنی اکا جان یونبوش که تماشا کن می نویسیم برادر عزیز رقم 1 و 2 کی میگیره نه 4 و 5 پست میگه کی اکای ابوبکر بله تمام اکای ابوبکر شیرینه برادران می نویسیم 15 نفر میفیر در رقم 1 2 4 5 خلیه سویا که منچر پرتش شیرای نر می نویسیم رقم 1 2 4 5 خلیه 20 نفر 15 نفر میفیر در شیرای نر می نویسیم شیف یونبوش رای بود شیرای نه رقم 1 2 4 5 خلیه کی میگیره 12 نفر این برادر ایفیرده سوم نداشته اکا اکرام سوم پارتو اکا جون پل پارتو آن خوشمند دیگه نباشه اوکی تمام اکا اکرام پارتو اکا جون شیرای نر می نویسیم رقم های خلی هستن می نویسیم شستر شستر رقم های خلی گیره بازی را میگذرونیم برادر عزیز 10 نفر میفیرده می نویسیم برادرو 10 نفر این برادرها ضعیفی رقم 1 2 4 5 موندگان شیرای نر میگیریم رقم 1 4 5 دیگه بازی را میگذرونیم شیرای نر می نویسیم
بنویسیم برادرو 10 نفر میفرده رقم 1 2 4 5 موندگی است. شروع نر بنویسیم رقم 1 2 4 5 خالی است. برادرها خوشمند نویسه برادرها 4 رقم خالی رقم ها میگیریم بازی را میگذرونیم. علیکم با سلام اکای گابزن افیرم خوش آمدی اکا. صبح بخیر. صبح بخیر میگه. صبح بخیر تام اکای گابزن افیر شیری نه. اکای گابزن افیر رقم 1 2 4 5 موندگی اکا جون میگیریم رقم 1 2 4 5 میگیریم اکا. رزق نه اکا جون این پل نباشه کجا خوبی آدم میبره اکا. اکا گابزن افیر میگیریم رقم 1 2 4 5 موندگی میگیریم برادر. سحر روز با برکت ده برادر از یک میبینی که میزنید پلی مشتکا پلی میبره اکا. تاکسی که مشروطه کتی نمیری اکا جونو تاکسی کتی زکاس مگین تاکسی کتی میری. اکای گابزن افیر نویس اکا رقم تا نویس. شیروی نر دست سه رقم کشم قطر چیه؟ پولی زن بوی دادم. چیه؟ پولی زن بوی دادم نگه دقیقا. زیغ نشو اکا جون یه سال دیگه کار میکنی ای سال دیگه زن میگیری اکا. شیروی نر دست سه رقم کشم کسی میزنه برادر اخیران دست سه رقم کشم کسی میزنه 900 روبل اوشش شیروی نر روزی برادرو اکای بابا جان قطعی اکی اکرام اکای بابا جان قطعی اکای اکرام شیروی نر روزی دست سه رقم قرطره میکشم. اکای بابا جان روزی ختم اکا. اکای منوچه رقم 4 اکای منوچه رقم 4 برادرو در 4 رقم قرطره میکشم. اکای منوچه 300 روبل پرت و اکا جان در 4 رقم میکشم کسی زنه همی 1000 روبله اوش شوا شیروی نر 1000 روبله اوش شوا اخیران دست اکای منوچه 300 روبل پرت و اکا.
بیوسه تمام اکای منوچر مون سموش میبیا قارترم میکشم برادرو. بله اکای گابزنی فیر برادری عزیز. گردن نفیس تاریخ خوب پودی چی؟ بخلایا اکای منوچر شیر نرسم تا پارتو 300 روبلو برادر سومی اکای 3 4 6 7 برادر در 4 رقم قارتر میکشم کسی میزنه 1000 روبله و شوا اخیرون دست برادر عزیز. تو اکا جان تو شو روز کار میکنی چی اکای گابزنی فیر. تمام اکای منوچر شیر نرسم مدامت کسی میزنه برادرو در 4 رقم میکشم 1000 روبله کسی میزنه اوش شوا اخیرون دست برادرو کسی زنه 1000 روبله و همین جنبه است میکنیم برادرو بوزی 1000 روبله کسی میزنه. برای نه رفتیم رقم های چند شد؟ رقمی 3 4 6 7 3 3 کسی یک بگ میزنه برادر 1000 روبله زنه من کشم قارتر 500 روبله 3 4 هم خیلی 6 7 3 4 6 7 3 4 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا قارتر اینجا میسه برادر عزیز. یک بار میخونم کسی میزنه برادرو 1000 روبله و شوا یک بار میخونم شروع نه اکای بابا جان رقم 6 7 2500 روبل داری. اکای اکرام رقم 3 0 0 اکای منوچه رقم 4 0 0 برادر عزیز کسی میزنه 1000 روبله و شوا شروع نه کسی مقصد جلانکی بازی داره اکا جانو 300 روبله نه 500 روبله یا 1000 روبله زنه مقصد پیرا نکشیم بازی را ادامتیم اگر 300 روبله باشه برادر هیچ کنه سودمو بگیدن نمیشه تو اکا جانو رفتیم کسی میزنه 1000 روبله و شوا رقم 3 رفتیم رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 6 20 تا رقم 7 رقم 7 برادر 21 تا شروع نر 500 روبله کی میدره رقم 3 و 7 برادر 21 کدی باره کرگه شروع نر خوشمندو مرحمت 3 و 7 شروع نر کی میدره 500 روبلی شروع نر رقمی 4 و 6 را کی میدره 500 روبلی واره هسته اگه خوشمند 5 نمیشه اکای منوچه شیر نه رقمی 4 و 6 را 4 و 6 را میدره یکون تشتاکا جون تولکا 4 و 6 اکا 500 روبلی واره شروع نر کسی میدره مرحمت 6 اکای منوچه برادر رقم 14 کی میدره رقم 14 رقم 4 کی بچه رقم 4 اکی من کرختش بود رقم 6 اکی بابا جان بود پس اکای بابا جان رقم 14 میدره اکای بابا جان شیری نر می نویسی برادر دست 3 رقم قارتر میکشم 3 6 7 3 6 7 میکشم شیروی نر رفتی اکای منچه سندورا اکی منچه 900 دیگه پرت و بچه و چه 900 و 500
500 دیگه اکای منوچهر 500 روبل دیگه پارت شری نار اکای منوچهر بله برادرو می نایسین لایک 4 اکای منوچهر اکای منوچهر 4 و 6 میگیری اکا جون بودی 4 و 6 اکا نمیشه اکای منوچهر شیر نر 900 نمیشه اکا جون 1000 میشه 4 و 6 هر اکا جون 1000 روبل پارت اکا جون خاطره در 4 رقم بو میکشم صد کم پارت برای میشه اکای منوچهر شیر نر میشه برادر عزیز رفتیم رقم چند گرفت 4 هم گرفت 4 هم گرفت چند چه رقمی 3 4 6 7 3 4 6 7 3 4 6 7 3 4 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا شیروی نرد اینجا میسد دو تا چندی سو اکای بابا جون 500 روبله اکای منوچهر 900 پارته هم 100 روبل شه اکا جون ما 100 روبل ما کم میگیرم اکا جون کارت ما کم میگیرم نکیم پولش ما پرا میتیم 300 روبل گیر بسه 300 برادرو یک بار میخونم یک خط پلاستوی گیر تمام برادرو اکای بابا جون رقم 7 2500 روبل داری اکای اکرام رقم 300 اکای منوچهر رقم 64 00 برادر عزیز کسی میزنه برادرو کس میشه 2000 میشه مقصد 100 روبل اخیر مونیم 2000 میشه 500 روبل 300 روبل 1700 روبل بگیرش که 300 روبل خودمون گیریم با صدا کش شرای نر کسی میزنه 1700 روبل اوش شوا شرای نر 1700 روبل اوش شوا میشود برادرو رفتیم رقم 3 یا بار خوندم رقم 3 11 تا رقم 3 رقم 4 رقم 4 10 تا رقم 6 رقم 6 12 تا رقم 7 رقم 22 تا برادر عزیز رقم فکر اکای بابا جون واشو چاو شیری نر رقم 7 با 22 1700 روبل داری برادر خوشمندای 500 روبل هسته 500 روبل شیروی نه زنده باشی اکای بابا جون برادر خوشمندای 500 روبل هسته زنده باشی اکای بابا جون زنده باشی شیری نه برادر رقمی 500 روبل ده هسته جیلان یاون کس دوره 500 روبل 10 نفر این برادر ایفیر داد 500 روبل هسته اون کس اکای منوچهر بله برادر یک با یک میزنی مقصد 300 روبل نکنه در دست سک از بگیده نمیشه 500 یا 1000 روبل زنه شیروی نه ما کارتا را کشم اکای بسپردل بچه اومد چی که پیجه اکای شاگرد خوبی یا شاگرد اکای بسپردل شیری نرمه شاگرد شما اکا جان خوش آمدی اکای بسپردل خوش آمدی اکا جان من چه خوش چندی میزنه اکا 1000 روبلی میزنه و 500 روبلی من نویس شیروی نر کارتا را کشون چند روبلی میزنه اکا مقصد 2-3 رقمی گیره کارتا را کشم 500 میشه فرق نداره برادر 500 میزنه 1000 روبلی میزنه پروسا 300 روبلی نمیکنیم که برادر وقت رفته گای
موجه نمیشود. اگر 300 روبلی گیره شیروی نر همه رقم های گیره میزنی. اکای بیسپیده شیری نر شاگردت خواه اکا جان ما شاگرد تو اکا جان میشوه کلوش میشوه اکا جان ما پروسا کلوش داده نمیتونم خواه 1000 روبلی میشوه اکای منوچه شیری نر 500 روبلی 1000 روبلی میکنی بازی اکا جان شیروی نر می نویسیم اکای بابا جان بازینگر شیروی نر اکای منوچه ختم بازینگر شیروی نر نویسه 1000 روبلی 500 نه بگی دیگه بله برادرو اکای منوچه شیری نر اکای بابا جان میگه میزنیم 500 روبلی 1000 روبلی میزنیم میگه چی میگی دیگه بشکه اکای منوچه شیری نر جواب ده اکا اکای منوچه مون بخوام بازی نمیکنه برادرو شیروی نر چی گفتنیم تو نه 300 روبلی خواه هسته اگه خوش من چند روبلی اکای منوچه چند روبلی کشم اکا جون 1000 تمام اکا جونو یا رقمه دو رقمه گیره شتوبی که یا چی شوتون اکا جونو گیره رقماتون حوضی میکشم خارتره شش رفت اکای بابا جون شش رفت 2000 1000 روبلی رقم یک فرق نداره برادر یا رقم میگیره دو رقم میگیره 5 تا میگیره 3 تا میگیره اختیار دستتون اکار گیره رقماتون علیکم بسلام اکای تخته بیف شیری نرخ شامدی 1000 روبلی اکا جان میکنی بازی کن 1000 روبلی سلام علیکم ابراهیم جانم دادرم علیکم بسلام اپای مهینه بانو خوش آمدی اپشکا رقم 6 خالی گیر میشوه اکای بابا جان چند تگه که میگیری شیروی نر میشوه اکای منوچه 6 اکای منوچه بازی نمیکنی اکای تخته بیف شیری نر 30 روبلی نادی قارتا ویگرش برادر عزیز
تمام اکای منوچر پس کرد. اکای بابا جان چی گفتنی اکا جان نویس. چی گفت؟ خب یا 300 روبل سرته کی همه میگم منوچر شاشمون اکای بابا جان شیر نرخ خوش آمدی برادر بردگاه همه کسا برادر خوش آمده 300 روبل سر میتیم شیرو اینا رو مقصد خویشمندون نیستن اکای بابا جان من همی حالی رقماش نگیرن حالی سر میتیم شه یه رقم رو گیرن سر تی پای من نبونو خوش آمده نپشکه همجه زنده باشین خوش آمده برادرها خویشمند 300 روبله هسته. خویشمند 300 روبله باشه این اکای بابا جان من بازینگره مقصد بازی میکنه. کی میکنه بازی؟ برادران نیسته خویشمندش که ولی اکا جان خواهد همه خلایق دلش نکشیده ایده برادر عزیز. اکای بابا جان بچه اوچه با مو را فرق نداره مقصد اگر اون کس باشه مو کشیدن میگیریم قرطره مقصد این گپ دهنی شموه مقصد گویا که بوزی میکنیم بوزی کدن میگیریم فرق نداره بله من اکای شیرالی هم منمی رنگ ریخته اکای شیرالی رفت مقصد که او خواد وای نشد رفت او هم خوشمند همی 1000 روبله و 500 روبله من هم خیلی عدس کلینت مقصد هستن که با بوزی میکنم و هم پلی کروب ده من از جلان تون باشه حقا بیگا بدروین همین روز بیگونی کرد جو جا سهر شید بیگا بدروین نصیب کروب بوزی میکنین برادر همون که از جلانی دوره نداشته باشد ایفیره کشیم شیروی نر اکای بابا جان بازی میکنه همون که از جلانی دوره می نویسیم برادر رو. اما مکای بابا جان شعری نر با ساعت 11 مسکو با درو اکا جان ما ایفیر سر میتیم واتساپ و دامو از سیلکه روی میکنیم تا اکا جان میتونید دروی بازی کنید. واتساپ دا اکای بابا جان بنوی سیلکه روید میکنیم حتما بچه اوچه زیغ نشو اکای بابا جان همین های بای میتیمه بریز حیات هم نه اکا جان. شیرای نر همه کسا زنده و سربلند باشه فقط با ساعت 11 مسکو ایشالله با سر میتیم همه کسا میدونیم دستگیری میکنیم. شیرای نر اکای بابا جان زنده و شیر نر گپ ندارم تا بازینگر بده اکا